أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب من أقل بعيره على البلاط أو باب المسجد. مانا بۇ بىر كىشىنىڭكى بابىدۇركى، چىگدى بۇ كىشى ئۆزىنىڭكى تۆگىسىنى بالاتقا، يەنى مەسچىتنىڭكى ئالدىدىكى مارمار تاش، ئاشۇ يەرگە چىگدى. ياكى بولمايدۇ، مەسچىتنىڭكى دەرۋازىسىغا چىگدى. مۇشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى بەلات. بەلات دېگەن مۇشۇ مەسچىتنىڭكى ھويلىسى ياكى بولمايدۇ، مەسچىتنىڭكى شۇ دەرۋازىسى بىلەن ئاشۇ يولنىڭكى ئارىلىقىدا قىلغان يولغا مۇنداق ھېلىقى يايغان، قويغان مۇشۇ تاش، شۇ بىر نەرسە كېرەكلەرنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا بۇنى بەلات دەيدىكەن. يەنى بەلات دەيدىكەن. شۇ بەلات بۇ ئەنە ياكى بولمايدۇ مەسچىتنىڭكى دەرۋازىسىغا. يەنى بىر ئادەم ئۆزىنىڭكى تۆگىسىنى ئەكىرىپ، شۇ مەسچىتنىڭكى ئالدىدىكى ئاشۇ يەرگە مانا نېمە قىلسا، چىگسە، بولامدۇ، بولمامدۇ؟ يەنى بۇ بولامدۇ، بولمامدۇ دېگىنى، يەنى ئۇ مەسچىتنىڭكى ئالدىدىكى مەسچىت ۋە مەسچىتنىڭكى ئالدى ئومۇمىي مۇسۇلمان خەلقىنىڭكى مۈلكى بولغاندىكىن، ئۇ يەرنىڭكى ئۆزىنى پاكىز تۇتۇش كېرەك. پاكىز تۇتۇش كېرەك بولغاندىكىن، ئومۇم خەلقنىڭكى مۈلكى بولغاندىكىن، بۇ ئېتىبارى ناماز ئوقۇغانغا تەييارلانغان جاي. ھەم مەسچىتنىڭ ھۆكمىنى ئالىدۇ. ئالغاندىكىن بۇ يەرگە بىر ئادەم ئەكىرىپ، ئەمدى تۆگىسىنى يا مۇشۇنداق باغلىسا، بۇ قانداق بولىدۇ؟ يەنى خەقنىڭكى مۈلكىگە زىيان قىلىپ، زەرەر يەتكۈزۈپ، يەنى زۇلۇم قىلىپ، ناماز ئوقۇيدىغان خەققە مۇنداق قولايسىز، يەنى مۇۋاپىق بولمىغان بىر ئىشنى قىلىپ بېرەم، قىلامدۇ، قىلمامدۇ؟ دېگەن مۇنداق نېمە ئۇ گەپ. يەنە بىر سانىدىكىن، تۆگىنىڭكى مۇشۇ مەسچىتنىڭكى ھەم ئالدىدىكى شۇ ھېلىقى سەھنىگە، تاش قويغان يەرنىڭكى ئۆزىگە مۇشۇنداق باغلى دېگەن گەپ. ئۇ يەردە ئىنسانلارنىڭ ئۆزى ناماز ئوقۇيدۇ. ناماز ئوقۇيدىغان يەرنىڭكى ئۆزى مانا پاكىز بولۇشى كېرەك. پاكىز بولۇشى كېرەك بولغاندىكىن، ئەگەر تۆگىنىڭكى ئۆزىنى مۇشۇنداق قىلىپ قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەرەتسەندۈرۈپ مۇنداق قىلىپ قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قانداق بولىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى باب. ياكى بولمايدۇ، مەسچىتتىكى دەرۋازىغا ئەكىپ باغلاپتۇ. يەنى مەسچىتتىكى دەرۋازىغا باغلاپتۇ دېگەن، ئۇ مەسچىتتىكى دەرۋازىدىكى ئۆزى ئەمدى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ھېلىقى يولغا يېقىن مۇنداق بىر نېمە قىلىدىغان گەپ. ئەمدى ئۇ ھېلىقى باغلايدىغان نەرسە ئەمدى قاتناشنىڭ نېمىسى ئاساسەن شۇ تۆگە بولغاندىكىن، شۇ دەرۋازا باغلىدى دېگەن گەپ، ناماز ئوقۇغان يەرگە باغلىدى دېگەن گەپ. مۇشۇنداق بولسا قالغان خەققە مۇنداق ئۈركۈتۈپ، مۇنداق بىر نېمە قورقۇتۇپ قىلىدىغان بىر ئىش بولامدۇ، بۇ دۇرۇس بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. كەلدىم مەن دەيدۇ جابىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى جابىر. كىردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەسچىتكىچۇ كىردى. كىرگەندىكى شۇنىڭ بىلەن مەنمۇ مېنى مەسچىتكە كىردىم. مەن ئارقىلاپ كىردىم. ۋە مەن تۆگەمنى باغلاپ قويغان ئىدىم بالاتنىڭكى بىر تەرىپىدە. يەنى شۇ مەسچىتنىڭكى ئالدىدىكى ھويلىنىڭكى بىر تەرىپىدە مارمار تاش، ئاشۇ تاش تەگە بۇ بىر نەرسە قويغان، ئاشۇ نەرسىنىڭكى بىر تەرىپىگە مەن تۆگەمنى باغلاپ قويغان ئىدىم. باغلاپ، ئاندىن كېيىن دېدىمكى، بۇ سېنىڭكى تۆگەڭ. يەنى ئايلىق سەپەرگە بارغان ۋاقتى ئۆزىدە، مېنى ماڭا سات دېگەن، مۇشۇ تۆگە شۇ، مېنى ئەكەلدىم، دېدىم. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتتىن چىقتى. چىقىپ باشلىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھالىتىكى تاۋاپ قىلىدۇ، ئايلىنىدۇ تۆگىنى. تۆگىنى مۇنداق ئايلىنىپ، مۇنداق بىر قارىۋېتىپ، ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «السمن والجمل لك.» مانا بۇنىڭكى پۇلى ۋە تۆگە، ھېلىقى مەن دېيىشكەن پۇل. شۇنىڭدەك، مانا بۇ تۆگە سەن ئۈچۈندۇر. ھە، بولدى، مەن ئالغىنىم ئالغان، ما پۇلنى بەردىم. ھە، شۇنىڭدەك ئەمدى ئاپ بولغاندىن كېيىن مەن بۇنى ساڭا مەن ھەدىيە قىلىۋەتتىم، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. مانا مۇشۇنىڭدا ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ سۆزىدە مەن مەسچىتنىڭكى ئالدىدا، يەنى بالاتتا، يەنى ئالدىدىكى ناماز ئوقۇيدىغان ھەم مەيداننىڭ ئۆزىدە، مۇشۇ يەرگە باغلاپ قويغان بولسام، ئەگەر پاسكىنا بولغان بولسا، بولمىغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ چاغنىڭ ئۆزىدە سەن نېمىشقا بۇ يەرگە باغلىدىڭ؟ ما تۆگىنىڭ ئۆزى يەنە پاسكىنا قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، ما تۆگىنىڭ ئۆزى ناماز ئوقۇيدىغان يەرگە ئادەمگە قورقۇتۇپ، بۇ ئادەم زۇلۇم قىلىپ قويىدۇ. نېمە ئۈچۈن بۇ يەرگە باغلىدىڭ دەيتتى. يەنى ئۇنداق دېمىگەنگە قارىغان ۋاقتىمىزدا، ئاشۇ يەرگە نېمە قىلسا بولىدىكەن؟ مانا تۆگىلىرىنى باغلاپ، مانا مۇشۇنداق نېمە قىلسىچۇ، دۇرۇس بولىدىكەن دەيدۇ. باب الوقوف والبول عند سباتة قوم. بۇ تۇرۇش ۋە كىچىك تاھارەت قىلىشتىكى بابىدۇر. قومنىكى سۇباتىدا، يەنى بىر قومنىكى ئەخلەت تۆكىدىغان جاينىكى ئۆزىگە قانداق قىپتۇ، بىر ئادەم ئۇ يەردە تۇرۇپتۇ. ھەم ئۇ ئادەم ئۇ يەردە تەرەت سىندۇرۇپتۇ. سىندۇرغان بولسا بۇ مانا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇ ئۈستىدىكى نېمە گەپ دەيدۇ. ئەمدى بۇ يەردە بىر قومنىكى سۇباتات. ئەسلى سەبەتە يەسبۇتۇ سۈپىدى دېگەن گەپ كەننەسە مەنىدە. يەنى بۇ يەردە سۇباتات، يەنى مەسبۇت. يەنى بىر قومنىكى سۈپۈرگەن ئەخلەت تۆكىدىغان جاينىكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى سۇباتات دەيدۇ. بىر قومنىكى ئەخلەت تۆكىدىغان جايغا پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى بىر ئادەم كېلىپ تۇرۇپ، ئۇ مۇنداق تەرەت سىندۇرۇپ قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى ما بابنى مۇنداق قويۇشتا بىز بەزەنلىرىمىز بەلكىم مۇشۇنداق نېمىنى قويىدىغانمىدۇ دەيدۇ. شۇ ئىسلام دىنىمىز چوڭدىن تارتىپ، كىچىكتىن تارتىپ ھەممە نېمە قىلغان گەپ، ئۆگىتىدىغان گەپ. شۇ ئۆگىتىپ ئاندىن كېيىن مەدەنىيەت جەھەتتە مانا كۇنتۇم خەيرا ئۇممەتىن ئۇخرىجەت لىنناسى دەپ مانا پۈتۈن ئىنسانىيەتنىڭكى يەر شارىغا چىققان، مانا تارىختىن بۇيان ئەڭ كاتتا ئىنسانلار بولدۇڭلار دەپ پەيغەمبەر ئاللا تائالانىڭكى مانا تەرىپ قىلىپ، ئۇ ماختاپ قىلىشقا سەۋەبچى شۇ. مانا مۇشۇنداق ئەھۋاللارنىڭكى ئۆزىگە 1400 يىلنىڭ ئالدىدا مانا مۇشۇنداق قىلسا بولامدۇ، تەرەسىگە ئوخشاش قىلسا بولامدۇ، ئومۇم خەلق مەنپەئەت تۇرسا، بۇ يەر ناماز ئوقۇيدىغان پاسكىنا يەردە، ناماز ئوقۇيدىغان ئادەم پاسكىنا يەردە تۇرسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇ قانداق بولىدۇ دەپ، مانا مۇشۇنى تارتىپ ئۇلارنىڭكى تەربىيە مۇشۇنداق سىڭدۈرگەندىن كېيىن، مانا ئايەت سىڭدۈرگەندىكى ئۆزىنىڭكى تازىلىق جەھەتتە بولغان مەدەنىيەت فەۋقۇلئاددە 1400 يىل ئالدىدا كىرىپ بولغان گەپ. تېخىمۇ باشقا يەردىكىگە ئۇنداق پاكىزلىق، پاسكىنىلىق دېگەن مەدەنىيەت 200، 300 يىل بولغان گەپ تېخى. ھە، بولمىسا شۇ پادىشاھنىڭكى نېمىسىدە، پادىشاھنىڭكى قەسرىنىڭ ئىچىدە تارتىپ تەرەت قىلىپ قويىدىغان ۋاقتى ئىكەن ئۇ. ئۇ ھاجەتخانا يوق. ياۋروپالىقلارنىڭكى. خىتايغۇ زادى ئۇقمايدىغۇ، مەدەنىيەت يوق. ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان، دېدى ھۇزەيپە. جەزمەن كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ياكى دېدى. يا كۆردۈم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قوۋمىنىڭكى سۇبات، يەنى ئەخلەت تۆكىدىغان جايىغا كىرىپ تەرەت قىلغانلىقىنى كۆردۈم. ياكى كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ياكى دېدى. جەزمەن كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قومنىڭكى ئەخلەتخانىسىغا نېمە قىلدى؟ ئەخلەت تۆكىدىغان شۇ جاينىڭكى ئۆزىگە كەلدى. كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە ئۆرتۈرۈپ تارەتچۇ سۇندۇردى. يەنى ئۆرتۈرۈپ مۇشۇنداق نېمە قىلدى؟ تارەتچۇ سۇندۇردى. ئەمدى بۇ ئەخلەت تۆكىدىغان جاينىڭكى ئۆزى ئومۇمىي خەلقلەرنىڭكى ئەخلەتنى تۆكىدىغان بىر جاي بولغاندىكىن، بۇ جاينىڭكى ئۆزى پاسكىنا نەرسە تۆكىدۇ. تۆككەندىكىن بۇ يەردە قالغان ئىنسانلار ئۇنىڭدىن باشقا تەرەت سىندۇرۇش بىر ئىشنى قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ ئۇنى قىلىپ قويغان بولسا، مەسىلەن، زۇلۇم قىلغان بولامدۇ قالغانلىقىغا؟ دېسە، ياق، ئۇنداقچۇ بولمايدىكەن. بۇ نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. چۈنكى ئۇ يەر شۇ ئۆيدىن، باشقا يەردىن كەلگەن پاسكىنا نەرسىنى ئۇ يەر يىغىدىغان يەر بولغاندىكىن، ئۇ تارەتنىڭكى ئۆزىمۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئۇ؟ پاسكىنا. ئۇ يەرگە يىغىپ قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە رەسمىي بۇ يا پەيغەمبەر ئەلەيھىسسالام يا سەپەردە ياكى بىر يەردە بولۇشى مۇمكىن، يا شەھەرنىڭ سىرتلىرىدا. ئۇ يەردە ئەمدى ھاجەتخانىدىن ئىبارەت بولغان نەرسىچۇ بولماسلىقى مۇمكىن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ يەرگە نېمە قىپتىكەن؟ تەرەتچۇ سىندۇرۇپتىكەن. ئەگەر ئۇ يەردە تەرەتخانا بولغان بولسا، ھاجەتخانا بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ھاجەتخانىنىڭ ئۆزىگە تەرەت سىندۇرۇش ئەڭ نېمە ئۇ؟ مۇۋاپىق ئەمدى. بۇ بىر كىشىنىڭ بابىكى ئالدى ئۇ كىشى بىر شاخنى. ۋە ئانداق بىر نېمەسىنىڭ بابىكى. ۋە يەنە ئانداق بىر نېمەسى ئالدىكى ئەزىيەت بېرىدۇ، ئۇ نەرسە ئادەملەرگە ئەزىيەت بېرىدۇ. نەدىكى نەرسە ئىدى؟ نەدىكى شاختى؟ يولدىكى. ھەم يولدا ئىنسانلارغا نېمە بېرىدىكەن؟ ئازارچۇ بېرىدىكەن. ئازار بەرگەن نەرسىنى ئېلىپ، ئۇنىڭكى بۇ ئادەم بۇنى ئاسسا، بۇنىڭكى مۇكاپاتى، ساۋابى مانا قانداق بولىدۇ؟ مانا مۇشۇ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، شۇ ئارىدىكى بىر ئادەم مېڭىۋاتىتتى يولدا. يولدا شۇنداق خەق ماڭىدىغان يولدا مانا كېتىپ بارتتى. كېتىپ بارغاندىن كېيىن تاپتى بۇ ئادەم مانا تىكەننىڭكى شېخىنى. يولدىچۇ تىكەننىڭ شېخىنى تاپتى. تاپقاندىن كېيىن بۇ ئادەم بۇنىچۇ ئالدى. ئېلىپ، يەنى ئالدى دېگەن گەپنىڭ ئۆزى قولىغا ئالغاندىن كېيىن بۇ ئادەم يولدىن ئۇنى بىتەرەپ قىلىش ئۈچۈن يولنىڭ ئىككى تەرىپىگە ئادەم ماڭمىغان يەرگىچۇ ئېلىپ ئاتتى دېگەن گەپ بولدى. ئاغا ئاتقاندىن كېيىن بۇ ناھايىتى ياخشى ئىش بولدى. ياخشى بولغاندىن كېيىن ئاللا تائالا ئۇ ئادەمگە رەھمەت ئەتتى. يەنى ئۇ ئادەمنىڭ قوبۇل ئەمىلىنى شۇ تىكەنچىلىك، تىكەنلىك شېخىچىلىك نەرسىنىڭكى ئۆزىنى مانا يولدىن ئاتقاندىن كېيىن ئاللا تائالا بۇ ئادەمنىڭ بۇ ئەمىلىنى قوبۇل قىلىپ نېمە قىلدى؟ شۇ بىلەن ياخشى ئىش قىلدى دەپ ساۋاب، مۇكاپات بېرىپ، بۇ ئاللا تائالا، يەنى ئاللا تائالا بۇ ئادەمنىڭكى گۇناھىنى ئۈچۈن مەغپىرەت قىلدى دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا يولنىڭكى ئۈستىدە مۇشۇنداق ئىنسانلارغا ئازار بېرىدىغان شاخ، تىكەن ۋە ھاكازا بىر نەرسە كېرەكلىكى ئۆزىنى، مانا ئېلىپ يولنىڭكى ئۆزىنى، مانا ئادەملەر ماڭىدىغان، تەرتىپنى ساقلايدىغان، ئۇلارغا ئازار بەرمەيدىغان، ئۇلارنىڭكى، ئۇ يەرنىڭكى پاكىزلىقىنى، مانا، پاكىزلىقىنى ساقلاپ مۇشۇ ئىشنى قىلىدىغان، مانا يولنىڭكى ئۆزى بىر نەرسە توسۇۋالغان بولسا، مەسىلەن، ھازىرقى دەۋردە دەيلى. ھازىر دەۋردە ماشىنىنى قويمايدىغان ياكى بىر نەرسە قويۇۋەپتۇ، يا ماشىنا خەققە ئۆتكۈزمەيدىغان، يەنە بىر تەرەپكە كەلگەن ماشىنىنىڭكى ئۆزىنى مانا توسۇۋالغان مۇنداق بىر ھالەت بولغان بولسا، بۇ ئادەم ئۆزىنىڭكى ئىختىيارى بىلەن ئۇ ئىشنى تۈزەپتۇ. يا يول بۇزۇلۇپ كېتىپتۇ، بىر يەرنىڭكى ئۆزىدىن، يا ئوي-دوڭغۇرۇپ كېتىپتۇ دەيلى. مانا مۇشۇنداق بولغان بولسا، بۇ ئادەم ئۆز ئىختىيارى بىلەن مانا ئاشنى تۈزەپ، مانا يولنى تۈزەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇشۇنداق قاتناش ۋەقە، قاتناش زىچلىقى مۇشۇنداق بولۇپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يولنىڭكى ئۆزىنى، ماشىنىنى ئۆز ئىختىيارى ماڭىدىغان ئادەمنى ماڭغۇزۇپ، كېلىدىغان ئادەمنى ئىختىيار قىلىپ، مانا مۇشۇنداق قىلغان بولسا، مانا بۇ بىر ياخشى ئىش بولۇپ، ئاللا تائالا بۇ ئادەمگە ساۋابچۇ بېرىدۇ. ساۋابچۇ بېرىدۇ. مانا بۇ ئىسلام دىنىمىز، مانا بۇ ئەخلاقنى مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ بەكىتىدۇ. بۇ يەردە، خەقنىڭكى ماڭىدىغان ئومۇمىي مۇسۇلمان خەلقنىڭ مۈلكى بولغاندىكىن، بۇ مۈلۈككە، بۇ خەقنىڭكى ئومۇمىي مۈلۈككە بىر شەخسىي بىر ئادەمنىڭكى ئۇ يەرگە كىرىپ توسقۇنلۇق قىلىشقىچۇ بولمايدۇ. شۇڭا ماشىنا ھەيدەيلى ياكى باشقا بىر نەرسە ھەيدەيلى يا بىر نەرسە، بىر ئىش قىلدى. شۇڭا ما ئادەملەرنىڭكى ماڭىدىغان يولغا بىر نەرسە سېتىۋېلىش، ئەگەر زەرەر يەتكۈزىدىغان ئىش بولسا، بولغان بولسا، مانا تەرتىپنى ساقلاش، پاكىزنى ساقلىشىمىز ناھايىتى بەك نېمە، ئىسلام دىنىمىزدا مۇھىم. مانا مۇشۇ نېمە قىلىدۇ، تەرتىپچۇ قىلىدۇ. ھازىر ئەمدى دۆلەت قىلىدىغان بولۇپ كەتتىغۇ، ھەممە يەردىكى دۆلەت، بەلەدىيەنىڭ ئىشلىرى. باب إذا اختلف في الطريق الميتاء وهي الرحبة تكون بين الطريق ثم يريد أهلها بنيان فترك منها طريق 7 أذرع. بۇ بىر بابتۇر. قاچانكى ئىختىلاپ قىلىشىپ قالغان بولسا بۇ ئادەم، مانا كەڭرى بىر يولدا. ئۇ مىتا دېگەن يول، نېمە ئۇ؟ كەڭرى دېگەن گەپ. يەنى مىتا دېگەن گەپ ئەتا يۇئتىدىن، ئەتا يەتىدىن كەلگەن بۇ نېمە ئۇ؟ مىتا دېگەن ئىسىم ئالەت. يەنى نېمە دېگەن ئىسىم ئالەت دېگەن مىپئالۇن ۋەزنىگە بىنائەن كەلگەن بۇ نېمە ئۇ؟ سىيغە. مىپئالۇن ۋەزنىگە بىنائەن كەلگەندىن كېيىن ئەتا يەتى دېگەن گەپ، مىتا دېگەن گەپ، كېلىدىغان ئالەت دېگەن گەپ. بۇ يەردە يولنىڭكى ئۆزىدە بۇنداق كېلىدىغان ئالەت دېگىنى، يەنى جىق ئادەم بېرىپ كېلىدىغان ئانا يول دېگەن گەپ بولدى. ئانا يول ئىكەن، ئاساس مەركەز يول. شۇ مەركەز يولنىڭكى ئۆزىگە، مانا بۇ ئادەملەرنىڭ چوڭ يولى بولغاندىكىن، ئا تەرەپتىن بىر كىچىك يوللار كېلىپ، بۇ يەرگە نېمە قىلغان، ما تەرەپتىن چىقىپ، بۇ يەردىن چوڭ يولنى، ئانا يولنىڭكى ئۆزىنى مەركەزلەشتۈرۈپ، چوڭ يول بىلەن ھاسىل قىلىدىكەن. ھاسىل قىلغاندىن كېيىن بۇ يولنىڭكى ئىگىلىرى قانداق قىپتۇ ئەمدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىختىلاپ قىلىشىپتۇ. بۇ يولنىڭ ئۆزى كەڭرى بولۇپ، بۇ يولنىڭكى ئوتتۇرىسىدا ئىكەن. يولنىڭ كىچىك يولنىڭكى ئوتتۇرىسى كەڭرى يول باركەن. كەڭرى يول بولغاندىكىن، ئانا يول بولغاندىكىن، بۇ يەردە ئىختىلاپ قىلىشىپ، ئاندىن كېيىن ئىرادە قىپتۇ. بۇ يولنىڭكى ئەھلى، يەنى شۇ يولدا، شۇ ئەتراپىدىكى مانا ئادەملەرنىڭ ئۆزى شۇ بىنا سېلىشنى ئىرادە قىپتۇ. ئەمما يول كەڭرى بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ھە، ما يەرگە بىنا سالساق بولىدۇ. خەق ئۆتكەندىن كېيىن دەپتۇ. ئۇ بۇرۇن ئۇ يولنىڭكى ئۆزى نېمە ئىكەن؟ ناھايىتى كەڭرى ئىكەن. كەڭرى بولغاندىن كېيىن مانا مۇنداق سالساقمۇ مانا بولىدۇ دەپ، مانا مۇشۇنداق دېگەن بولسا، ئۇ چاغ بولامدۇ، بولمامدۇ؟ ئۇ چاغ قانداق قىپتۇ ئاندىن؟ شۇڭا قانداق قىلىنىدۇ؟ تەرك ئېتىلىدۇ شۇ ئانا يولدىن ھېلىقى ياسىماقچى بولغان يولنى 7 گەز. مانا ياسىما 7 گەز ھالەتتە شۇ قىلىپ قويىدىغان گەپ. شۇ 7 گەز جىق بولغان بولسا، ئۇ يولنىڭكى ئۆزى چوڭ بولغان بولسا، مانا ئۇ ياسىماقچى بولغان ئانا يولنىڭكى ئەڭ چوڭ مېتىر جەھەتتە شۇ چاغنىڭ ئۆزىدە 7 گەز ھالەتتە ئاندىكى قويۇپ، ئىككى تەرىپىگە ئاندىكى ئۆي سېلىپ، مانا مۇنداق قىلسا نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ ئەمدى. ئەمدى سەبئەتى ئەزۇر. ئەمدى سەبئەتى ئەزۇر دېگەن، زىرا، مۇپرەت، بۇنىڭكى جەمئىسى ئەزرۇ. ئەزرۇ بولغاندىكى بۇ نېمە ئۇ؟ گەز دەيمىز. گەز دېگەن ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانا 70 سان ئەتراپىدىكى نەرسىنىڭكى ئۆزىدە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە گەز دەپ ئاتىلىدىكەن. گەز دەپ ئاتالغاندىكىن، بىزنىڭكى رايونلىرىمىزدىكى گەز دەۋاتقان نەرسە بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى شۇ گەزنىڭ ئۆزى شۇنداقمۇ، ئۇنداق ئەمەسمۇ، يا ئۇندىن كىچىكمۇ، كىچىك ئەمەسمۇ، بىز بىلمەيمىز. لېكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىشلەتكەن گەزنىڭ ئۆزى بىر بەلكىم ھازىرقى بىز ما گەزنىڭكى ئىشلىتىۋاتقان، ھازىر گەزمۇ يوقاپ كەتتى، ھازىر مېتىر بولۇپ قالدى ئەمدى. مانا مۇشۇ نەرسىنىڭكى نېمىسى بىلەن ئۆلچىگەن ۋاقتىمىزدا 70 سان ئەتراپىدا شۇ كېلىدۇ. كەلگەندىكى بەلكىم ئۇ چاغدا ئىنسانلارنىڭكى بەدەن قۇرۇلۇشى، نېمىلىرى، قول نېمىلىرى مۇنداق ئۇزۇن بولىدۇ دېسەكمۇ، 1 مېتىر ئەتراپىدا دېگەن گەپ. 1 مېتىر ئەتراپىدا مۇشۇنداق نەرسىنىڭ ئۆزى 1 گەز بولدى. ئۇ چاغدا 1 گەز ھازىر مانا مۇنداق كەلگەن نەرسىنىڭ ئۆزىنى 1 گەز دەپ ئاتىلىدۇ. ئاتالغاندىن كېيىن يەنە ئاشۇنداق چوڭ يولنىڭكى ئۆزىدە ئاشۇنداق بىر نەرسە قىلىپ قالغان بولسا، يولنىڭكى كەڭرىلىكى ئۆزىدە 7 گەز قويۇپ، قالغانلار ئاندىن كېيىن چوڭ يول بولغاندىن كېيىن ئىككى تەرىپىگە ئۆي سېلىپ، مانا مۇشۇنداق قىلسا نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ ئەمدى. بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زامانىنىڭكى ئالدىدا ئىنسانلارنىڭكى ئۆزى تەرىقى قەدىم دەپ ئاتىلىپ، ئۇ چاغدا يول كەڭرى بولامدۇ، كىچىك بولامدۇ، ئاشۇنداق قالايمىقان، ئاشۇنداق ماڭىدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىگە، يەنى يېڭىدىن مەدىنە پىلانلاش ۋە لايىھەلەش جەھەتتە يېڭىدىن بىر تەرتىپ قويۇپ، يولنىڭكى ئۆزىنى 7 مېتىر بولۇش دېگەن بۇ يولنىڭ ئۆزى شۇنداق بەكىتىپتىكەن. مانا بۇ توغرۇلۇق يەنە باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى ئۆزىمۇ ساھابىلەر رىۋايەت قىلغان ھەدىسى باركەن. ئەگەر بىر يول ياسىماقچى بولساڭلار بىر شەھەرنىڭ ئۆزىگە، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يولنىڭكى ئۆزى مانا 7 مېتىرچە بولسۇن، 7 گەز بولسۇن دەپ مۇشۇنداقچە بەكىتىپتىكەن. بۇ توغرۇلۇق يەنە شۇ مەزمۇندا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ باشقا مۇھەددىسلارنىڭكى رىۋايەت قىلغان ھەدىسلىرىچۇ بار. بۇنى قارىتا شۇڭا مۇسۇلمانلارنىڭ ئۆزى مۇجاھىدلار مۇشۇ كۇپۇر شەھەرنىڭ ئۆزىنى پەتھى قىلىپ، ئازاد قىلىپ قالغان ۋاقتى ئۆزىدە ئۇنى شەھەر ياساش ياكى ئۇنى تەرتىپلەش جەھەتتە مانا 7 مېتىر مۇشۇنداق قىلىشچۇ كېرەككەن. ئەمدى بۇ نېمە ئۈچۈن 7 مېتىر بولۇپ قالدى؟ بۇ بىر مۇبھەم بولغان بىر ئىشنىڭ تېمىسىچۇ شۇ. مانا ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، ھۆكۈم قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئول بىر ۋاقىتتاكى مانا تالىشىپ قېلىۋىدى بۇ ئىنسانلار يولدا. يولدا تالىشىپ قالدى. ئەمدى يولدا بولغاندىن كېيىن ئەمدى يولنىڭكى ئەتراپىدا، ۋاي، ما مېنىڭكى، ما يەرگە مەن ئۆزۈم قىلىمەن، ئۆي سالىمەن، مۇنداق قىلىمەن دەيدىغان گەپ. چۈنكى ئۇ بازارنىڭ ئۆزى ھەم ئىنسانلارنىڭكى بار يەرنىڭ ئۆزى يولدا بولىدۇ. يول بولغاندا ئادەم ماڭىدىغان يەر بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن بازار قىلىش ياكى بىر نەرسە سېتىش ياكى خەقنىڭ ئارىسىدا تۇرۇش ئېتىبارى بىلەن ھەممىسى شۇ يولنىڭ ئەتراپىدىكى ئىنسانلار قوپۇپ، مەن ئاشۇ يولنىڭ تۆپىگە ئۆي سالىتتىم دەپ مۇشۇنداق بىر ئىش بولغان گەپ. بولغاندىكىن تالاش-تارتىش بولغاندىكىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلدى؟ مانا يولدا مۇشۇ ئىنسانلار تالاشقان ۋاقتىدا ھۆكۈم قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، 7 گەز بىلەن شۇ ھۆكۈم قىلدى. ئەمىسە، ما يولنىڭكى كەڭرىلىكى 7 گەز قالسۇن، ئۇنىڭدىكى ئاندىن كېيىن بۇنى يېقىنلاشماڭلار، ئۇنىڭدىكى باشقا نەرسىگە نېمە قىلساڭلار بولىدۇ؟ مانا ئۆي، مانا زېمىن، مانا ئۆي سالساڭلارچۇ بولىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلغانتى، ھۆكۈمچۇ قىلغانتى دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە 7 مېتىر دېگەن گەپنىڭ ئۆزى خېلى چوڭ. مەسىلەن، 7 مېتىر دېسەك، چوڭ بىر يول. بۇ ئانا يول. ئانا يولنىڭ ئۆزى، قالغان يولنىڭكى ئۆزى، ئۇنى قوشۇلىدىغان گەپ. ئەمدى پارچە يول بولغان بولسا، ئۇ ئۆزىنىڭكى ئەھۋالىغا قاراپ نېمە قىلىدىغان گەپ، ئۇنى بەكىتىدىغان شۇ گەپ ئەمدى. بابۇن نۇھبا بىغەيرى ئىزنى ساھىبىھى. بۇ ئېلىپ قېچىشنىڭكى مانا ھارام ئىكەنلىكىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر. ئۆزىنىڭكى، شۇ مالنىڭكى ئىگىسىنىڭكى رۇخسىتى. مالنىڭكى ئىگىسىنىڭكى رۇخسىتىسىز بۇنداق بىر نەرسە ئېلىپ قېچىپ ئادەم قالاپ تۇرسىمۇ، ئۇنى بۇلاپ مۇشتاق قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھارام. بۇنداق بىر ئىشنىچۇ قەتئىيچۇ قىلسىچۇ بولمايدۇ دەيدۇ. ئەمدى نۇھبا دېگەن نەپ. ئەمدى نۇھبا دېگەن نېمە دېگەن گەپ؟ نۇھبا دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئادەم يەنە بىر ئادەمنىڭكى مۈلكىنىڭكى ئۆزى قالاپ تۇرسا، مەن ئۇ ئادەم ئۇ مالنىڭكى ئۆزى ساقلايدۇ ئەمدى، ئالايدۇ. ئۆزىنىڭكى ئۆيدە، ئۆزىنىڭكى مۈلۈك دائىرىسىدە، يەنى ئۆزىنىڭكى يانچۇقى ئۇ يەر بۇ يەردە. يا ئۆزى قىلىپ قويغان بىر يەرنىڭ ئۆزىدە ساقلايمەن دەپ قولتۇق قىستۇرۇپ ماڭىدىغان بىر مال. شۇ مالنىڭكى ئۆزىنى بىر ئادەم قوپۇپ ياكى بىر قانچە ئادەمنىڭكى ئۆزى ئۇ چاغدا بۇ ئادەم بۇ مالنى ئېلىپ قېچىپ كەتسە، بۇ قانداق بولىدۇ؟ بۇنى بىزنىڭكى ئەرەب تىلىدا نەھب دەپ ئاتىلىدۇ. بۇ نەھب بولغاندىكى ئېلىپ قېچىش. ئوغرى دېگەن، سارىق دېگەن ئۇنىڭغىچۇ ئوخشىمايدۇ. ئوغرى دېگەن مالنىڭ ئىگىسى بولغان ئادەمنىڭكى ئۆزىگە بۇ كۆرمىگەن ۋاقتى ئۆزىدە ئاندىن كېيىن ئۆزىدىكى ھىيلىنى ئىشلىتىش ئارقىلىق بۇنى نېمە قىلغان گەپ، ئېلىپ قاچىدىغان، ئالىدىغان گەپ. مالنىڭ ئۆزىدە، ئىگىسى قاراپ تۇرسا، ئاشۇ يەردە ئۆزى زورلۇق ئىشلىتىپ، بۇلاپ، ئۇرۇپ، تىللاپ يا تەھدىت قىلىش ئارقىلىق بۇنى نېمە قىلغان گەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېلىپ قاچىدىغان گەپ. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شۇ دەۋرنىڭ ئۆزىدە، مانا ئەرەب يېرىم ئارىلىدا ئومۇميۈزلۈك ئەۋج ئېلىۋاتقان گەپ. بۇ ئەۋج ئېلىپ كىم كۈچلۈك بولغان بولسا، قايسى قەبىلە كۈچلۈك بولغان بولسا، بۇ قەبىلىنىڭ ئادەملىرى يەنە بىر يەرنى بۇلاپ، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرەب يېرىم ئارىلىدا پادىشاھلىق يوقتى. ھەر قەبىلە، ھەر ياكى جامائەت دەيلى، ئەمدى بىر يەرگە قالغان، ئۇ شۇ باتۇرتتى، شۇ باشقۇرتتى. مانا ئۇ نېمە قىلىپ، يەنە بىر قەبىلىنى بۇلاپ، ئۇنىڭكى مال-مۈلكىنى مۇسادىرە قىلىپ، قىزلىرىنى تۇتۇپ ئەكىپ، خوتۇنلىرىنى ئەكىپ قول قىلىپ سېتىپ، مانا مۇشۇنداق قىلىدىغان خاتىرجەم ئەمەس بىر دەۋر ئىچى ئىدى. دەۋر بولغاندىن كېيىن بۇ نېمە بولغان بولدى؟ ئۇنى مانا ئېلىپ قېچىشتىن ئىبارەت بولغان، يەنى بۇلاڭچىلىق قىلىشتىن ئىبارەت بولغان بىر ئىش بولدى. بۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلدى؟ ئۇنى ھارامچۇ قىلدى. ۋە دېدى ئۇبادەتە. ئۇبادەتە رازىياللاھۇ تائالا ئەنھۇ، بەيئەت قىلدۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، شۇكى بىز ئېلىپ بۇلاڭچىلىق قىلمىغايمىز بىز. مۇشۇنىڭغا نېمە قىلغان؟ مەن بەيئەتچۇ قىلغان. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بەيئەت قىلغان ۋاقتىمىزدا مەدىنەدىكى خەلقى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا ئىككى قاتار كەلگەن. ئىككى قاتار كېلىپ، ئاندىن كېيىن ئاخىرىدا ئاندىن كېيىن بەيئەت قىلىپ، زادى يا مەدىنەمدىن كېيىن دەيلى. شۇ ۋاقىتتىكى ئۆزىدە ئەمدى ئىمان ئېيتىش بىلەن بىرلىكتە ئاخىرىدا ئاندىن كېيىن شۇنىڭ ئىچىدە مانا بىز بۇلاڭچىلىق قىلمايمىز دەپچۇ بەيئەت قىپتىكەن. مانا دېمەك، مانا بەيئەتنىكى قىلما نېمە؟ بۇ بۇلاڭچىلىق قىلىشنىڭكى ئېغىر گۇناھ ئىكەنلىكى بۇ يەردىچۇ قىلىپ تۇرىدۇ ھەم ئىسلام دىنىمىز نېمە قىلدى؟ بۇنىڭدىن توستى دەيدۇ ئەمدى. دېدى ئەدى ئىبنى سابىت، ئاڭلىدىم مەن ئابدۇللا ئىبنى يەزىد ئەنسارى. بۇ ئابدۇللا ئىبنى يەزىد ئەنسارى، بۇنىڭكى ئاتىسى، ئۇنىڭكى ئاپىسىنىڭكى ئاتىسى ئىدى دەيدۇ. دېدى، بۇ دادىسى. يەنى دادىسى ئاپىسىنىڭكى ئاتىسى ئىكەن. يەنى ئاپا تەرەپتىن بولغان دادا ئىكەن. دېدى دادىسى، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نۇھبادىن. مانا بۇلاڭچىلىق قىلىشتىن ۋە مۇسلەتتىن نېمە قىلدى؟ توستى. ئەمدى نۇھبا دېگەن گەپ ھازىر دېگىنىمىز شۇ. نۇھبا دېگەن گەپ بىر ئادەم يەنە بىر ئادەمنىڭكى مېلىنى قالاپ تۇرسا، قالاپ تۇرسا يا زورلۇق ئىشلىتىش ئارقىلىق ئۇنى ئاشتاق بۇلاپ، قورقۇتۇپ، ئاشتاق ئالغاننىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ نەھب. چۇ بولىدىغان گەپ. نەھب بولغاندىكى بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ بۇنى توسقان. ئەمما بۇنىڭدا ئەمدى نەھب مەسىلىسىدىكى ئۆزىدە، ئېلىپ قاچتى دېگەن گەپنىڭ ئۆزىدە، بۇ ئادەمنىڭ ئۆزى مۈلكى بولغاندىكى قاراپ تۇرسۇن، زورلۇق ئىشلىتىپ ياكى قورقۇتۇپ مۇشۇنداق ئاچقاندىكىن، ئېلىپ قاچقاندىن كېيىن بۇ نېمە ئۇ؟ ھارام. ئەمما بۇ، مەسىلەن، مۇسۇلمانلارنىڭ ئۆزى توي-توكۇن ياكى نەزىر-چىراغ مۇشۇنداق بىر ئىشلارنىڭكى ئۆزىدە ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ؟ مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى كىچىك بالىلارغا پۇل تارقىتىدىغان، ما يەرگە بىر نەرسە ئېلىپ ھەدىيە قىلىپ ئاتتۇق دەيدىغان مۇشۇنداق بىر نەرسە باركەن. بۇنداق بىر نەرسە كەلگەن ۋاقتىمىزدا بۇنى ئەمدى كىچىك بالا قانداق قىلىدۇ؟ بىر-بىرسىگە ئىتتىشىپ يۈرۈپ، ئاشۇنداقچۇ ئالىدۇ. ئالغاندىكى بۇنى بەزى ئۆلىمالىرىمىز مەكرۇھ، ئۇنداق قىلساقچۇ بولمايدۇ دەپ مۇشۇنداق توسۇپتىكەن. چۈنكى بۇ توغرا ئەمەس دەپ. يەنە بىر بەزى ئۆلىمالىرىمىز دۇرۇس. بۇنداق قىلساق دۇرۇس. چۈنكى مالنىڭ ئۆزى قالاپ تۇرسىمۇ ساھىبى، ئۇ چاغنىڭ ئۆزىدە قالساڭ، ئالساڭ مەيلى دەپ ئۇنى قويۇۋەتتى. ئۇ كىچىك بالىلار ھەم توي قىلىدىغان بىر خۇشاللىق كۈن. خۇشاللىق كۈن بولغاندا ياكى نەزىر-چىراغ ياكى بىر باشقا بىر پائالىيەت. ئۇنداق بولغاندىكى بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولغان بولىدۇ. دەپ مۇنداق نېمە قىلغان ئىشلار بار. مانا مۇشۇنى قاراپ ھۆكۈم قىلغان ئالىملىرىمىزمۇ شۇ بار. يەنە بىر سانىدىكىن بۇ ئېلىپ قېچىشنىڭكى ئۆزى، يەنى مۇشتاق زور، مۇشتاق ئېلىشنىڭ ئۆزى ئىككى خىل بولۇپ، بىرسىنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام توسقان، يەنى بىر ئادەم يەنە بىر ئادەمنىڭكى مۈلكىنى ئۆزىدە قالاپ تۇرسا، بۇلاپ قورقۇتۇپ، مانا مۇشۇنداق ئېلىشنىڭكى ئۆزى بۇنى كۆرسىتىدۇ. يەنە بىر بۇلاش بار. ئۇ بۇلاش، مەسىلەن، مۇجاھىدلار، ئەسكەرلەرنىڭ ئۆزى بىر يەرگە بارىدۇ. بارغان ۋاقتى ئۆزىدە ئۇ يەردىكى ئېلىنغان ئولجىنىڭ ئۆزى تەقسىم قىلىشتىن بۇرۇن ئۇنىچۇ ئالىدۇ. ياكى شۇ چاغدىكى قوماندان ئۆزى ئالساڭ بولىدۇ دەپ ئىختىيار قويۇۋەتىدۇ. قالغان ۋاقىت ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. بولسا ئۇنى قىلماسلىق كېرەك. ئۇنى تەقسىمات قىلغان، بۇ نېمە قىلىش كېرەك دەپ مۇنداق نېمە قىلغان گەپ، قارايدىغانچۇ گەپ. ھەم ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، توي-توكۇن، زىياپەتلەردە بولغان ۋاقىت ئۆزىدە، بۇ چاغنىڭ ئۆزىدە ئومۇميۈزلۈك مالنى ئۇ يەرگە قويسىمۇ يەيدىغان نەرسىنىڭ ئۆزىنى، بۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزىگە تۇشلۇق قالغان ئادەملەر يەۋاتقان بىر شەكىلدە يېيىش كېرەك. ئەمما ئۇ گەپ يۇقىرىدا ئۆتۈپ كەتتى. مانا شۇ ۋاقىت ئۆزىدە ئۇ ئادەمنىڭ ئۆزى قالاپ تۇرغان ۋاقىت ئۆزىدە ئانداق قاراپ تۇرۇپ، قالغان ئادەملەر بىرنى يېسە ئىككىدىن، ئۈچتىن كاپاپلا ئاغزىغا سېلىپ يېيىشنىڭ ئۆزى نېمە بولمايدۇ ئۇ؟ ئۇمۇچۇ بىر ئېلىپ قېچىشنىڭ بىر شەكلى بولىدۇ. بۇ دۇرۇس ئەمەس دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنە توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇسلەتتىن. مۇسلەت دېگەن نېمە؟ مۇسلەت دېگەن ئىنساننىڭكى ئەتراپىدىكى ئەزاغا بېرىلىدىغان جازا. ئەتراپىدىكى ئەزا قاۋۇ، قولىغا، قولىنى كېسىش، پۇتىنى كېسىش، بۇرنىنى كېسىش، قۇلىقىنى كېسىش ۋە كۆزىنى ئويۇش، چىشىنى سۇغۇرۇشتىن ئىبارەت بولغان مۇشۇنىڭغا بېرىلىدىغان جازانىڭ ئۆزىنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ مۇسلەتۇن دەيدۇ. ئەمدى بۇنىڭكى جەمئىسى مۇسلات ياكى مەسالات ياكى مۇسلات دەپ ئاتىلىدۇ. مانا بۇنداق قىلىشنىڭكى ئۆزىدىن ئىسلام دىنىمىز نېمە قىلدى؟ ئۇنى توستى. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىنسانلار پۈتۈن دۇنيادا ئەۋج ئالغان ئىش، ئاشۇنداق، مانا مۇشۇنداق ئەسكى ئەسىرلەرنى تۇتۇۋالسا ياكى ئەسكى ئادەمنى تۇتۇۋالسا، بىر جىنايەت ئۆتكۈزۈپ قىلغان بولسا، ئىنسانلارنى قىيناش ئۈچۈن مۇشۇنداق قولىنى، پۇتىنى، جىنسىي ئەزاسىنى ياكى بولمايدۇ، ئۇ ئادەمنىڭكى مانا كۆزىنى ئويۇۋاتىدىغان، چىشىنى سۇغۇرۇۋاتىدىغان ئاشۇنداق جازانى شۇ قىلىدىكەن. مانا بۇ جازانى قىلىشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا نېمە ئۇ؟ خاتا. بۇنى قەتئىي قىلىشقىچۇ بولمايدۇ. مەيلى ئۇ مۇسۇلمان بولسۇن، مەيلى كاپىر بولسۇن، ئۇنى قەتئىي قىلىشقا بولمايدۇ. ئەگەر ئۇ كاپىر ئادەمنى جازالاش ئۈچۈن جازالىماقچى بولۇپ قالغان بولسا، مانا ئىسلام دىنىمىز كۆرسەتكەن شۇ جازا بويىچە جازالاش كېرەك. يەنى ئۇنى قىلمايمىز، ئۇنى قىينىمايمىز، ئۇرمايمىز، تىللىمايمىز، ئۇنى ھاقارەتلەپ، كەمسىتىپ، ئۇنداق چوق قىلماي. بېرىلگەن جازا نېمە بولغان بولسا، ئەگەر بۇ قولىمىزغا چۈشكەن ئەسىر بولغان بولسا، ئەسىرنى ھېچقانداق بىر نەرسە قىلىشقا بولمايدۇ. مېنى چېقىلىشقا بولمايدۇ. سەن كاپىركەن دەپ ئۇنى ئاش قويۇپ ياكى تىللاپ ئۇرۇپ، ناھايىتى ئېغىر بىر ئىشنى قىلىشقا بولمايدۇ. ياكى ئۇنى ئۆلتۈرۈشكە بولمايدۇ. ھەم شۇنىڭدەك سېنىڭكى ئانداقكەن، مانداقكەن دەپ قولىنى يا پۇتىنى كېسىپ، بۇنداق بىر، ئۇنى قىيناشقا ۋە ئۇنى ئۇرۇپ مۇنداق قىلىشقا قەتئىيچۇ بولمايدۇ. بۇنىڭ ئىمكانى ئىسلام دىنىمىز ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىچۇ توسقان. شۇڭا ئىسلام دۇنياسىدا بوۋاتقان ئۇرۇشنىڭ ئۆزىدە بىر ئادەمنىڭكى ئۆزىدە ئاشۇنداق، يەنى ھەقىقىي مۇسۇلمان ئىسلام دۇنياسى دەيلى. شۇ ئۇرۇشنىڭكى ئۆزىدە ھېچقانداق ۋاقىتتا تۇتۇۋالغان مۇشۇنداق ئەسىرلەرنىڭ ئۆزى ئۇنداق مۇئامىلە قىلمايتتى. يا ئۇنى ئازاد قىلتى ياكى قۇل قىلتى. ياكى قۇل قىلتى. ياكى بولمايدۇ، ئۇنى ئازاد قىلىپ، ھە، بوپتۇ، قويۇۋەت دەپ، ئۇنى، يەنى ئېھسان، مەن تەرىقىسىدا بۇنى، مانا ئېھسان، ئۇنى قويۇۋېتىدىغان ئىش بار. ياكى ئۇنى قانداق قىلىدىغان ئىش بار، يا ئۇنى قۇل قىلىدىغان ئىش بار. ئۇنى خىزمەتكە سېلىپ، ئۆزىنىڭ نېمىسىگە مۇنداق قىلىدىغان ئىش بار. ياكى بولمايدۇ، تاقاس، يەنى ئۇنى نېمە قىلمىسا، مۇشۇنداق، نېمە قىلىمىز دەپ. بۇنىڭكى، ئۇنىڭكى، ئاندىكى سەن مۇنداق قىپسەن، ئانداق قىپسەن دەپ، ئۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ يەنى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، زىنا قىلمايدۇ بىر زىنا قىلغان ئادەم، ئۇ بىر ۋاقىتتىكى زىنا قىلدى. زىنا قىلىدۇ. زىنا قىلىۋاتقان ۋاقتىمىزدا ۋاھالبۇكى بۇ ئادەم مۇئمىن. يەنى بىر ئادەم زىنا قىلغان ۋاقتىمىزدا، بىر ئادەم زىنا قىلغان ۋاقتىمىزدا بۇ مۇئمىنلىق ھالەتتە تۇرۇپ زىنا قىلمايدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ مۇئمىنلىق ھالەتتە تۇرۇپ زىنا قىلمايدۇ دېگەن، يەنى ئۇ ئادەم زىنا قىلىۋاتقان ۋاقتىدا مۇئمىن بولمايدۇ. مۇئمىنچۇ بولمايدۇ دېگەن گەپ. بۇ نېمە دېگەن گەپ؟ بۇنى نېمە دېگەن گەپ دېگەن ۋاقىتتا جىق ئۆلىمالار بۇنى ئىختىلاپلىشىپ، يەنى بۇ ئادەمنى ئىمان چىقىپ كېتىدۇ. يەنى بەزى زاھىر، ئەھلى زاھىر ئىنسانلار بۇ ئادەم مۇشتاق گۇناھ كەبىرە، مۇشتاق ئوغرىلىق، زىنا قىلىپ قويغان بولسا، دىندىن چىقىپ كېتىدۇ. مەسىلەن، مۇئتەزىلە، خاۋارىج، مۇشۇ نېمە، ئاندىن كېيىن ئەھلى زاھىر، ئەھلى تەكپىر دېگەنلەر مۇشۇ چوڭ گۇناھنى قىلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا زىنا قىلغان ۋاقتىمىزدا مانا بۇ ھېلىقى ئىمان بولغان ھالەتتە زىنا قىلمايدۇ دېگەندىن كېيىن، بۇ ئىمان بولغان ھالەتتە زىنا قىلمايدۇ دەپ ساھىبى شەرىئە بۇ گەپنى دېگەندىن كېيىن، يەنى ئىمانى يوق، دىندىن چىقتى. دىندىن چىققاندىن كېيىن بۇنى ئۆلتۈرسەڭ بولىدۇ دېگەن گەپچۇ گەپ بولىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ چۈشىنىدۇ. چۈشەنگەندىكى بىز ئەھلى سۈننە ۋەل جامائە بۇنى ئۇنداق دەپ نېمە قىلمايمىز، چۈشەنمەيمىز. بىز يەنى مۇئمىن بولغان ھالەتتە، يەنى مۇئمىن بولغان ھالەتنىڭكى ئۆزىدە بۇ ئادەم زىنا قىلمايدۇ دېگەن، يەنى مۇئمىن بولغان ھالەت، ئىمام بۇخارىينىڭكى كۆز قارىشىچە، مانا ئىماننىڭكى ئۆزى بىر نۇر بولۇپ، بۇ ئادەمنىڭ ۋۇجۇدىغا كىرگەن ۋاقتى ئۆزىدە، يەنى ھەقىقىي ئىمان، بۇ ئادەمنىڭ ۋۇجۇدىغا كىرگەن ۋاقتى ئۆزىدە، قانداقكى ئۆينىڭكى ئىچىگە بىر چىراغ كىرسە، ئۆينىڭ ئىچىدىكى نەرسىنىڭكى رەڭنىڭ ھەممىنى بىلگەندەك، بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىغا كىرگەن ئىماندىن ئىبارەت بولغان نۇر، بۇ ئادەمنىڭكى مانا قايسى ھالال، قايسى ھارام، قايسى دۇرۇس، قايسى دۇرۇس ئەمەس، مانا مۇشۇ ھالەتتە چىراغ رولىنى ئوينايدۇ، نۇرلۇق. ئەگەر بۇ ئادەم زىنا قىلغان بولسا، بۇ چىراغ مانا نېمە بولدى، ئۇ ئادەمدىن يوق بولدىكى، يوق بولغاندىن كېيىن، يەنى بۇنىڭكى زىت بولغان، ئىمانغا زىت بولغان ئىش بولغاندىكى زىنانىچۇ قىلدى دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ چۈشىنىدۇ. يەنە بەزى ئۆلىمالىرىمىز بۇ يەردە يەنە مۇئمىن بولغان ھالەتتە زىنا قىلمايدۇ دېگەن گەپ، مۇئمىن دېگەن ئىمان ئىككى قىسىم. بىرسى كامىل، يەنە بىرسى ناقىس. بۇ ئادەم زىنا قىلغان ۋاقتىدا كامىل، مۇكەممەل. مېنىڭچۇ ئۇ، كامىل، مۇكەممەل، 100% ئىمان بار ھالەتتىكى ئۆزىدە بۇ ئىشنىچۇ قىلمايدۇ. ئۇ ئىشنى قىلىپ قالدى دېگەن گەپ، ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا ئىمان بار. ئەمما ئىمان بولغان بىلەن بۇ ئىماننىڭ ئۆزى 100% ئىمان بولمىغاندىكىن، شۇ بۇ ئىمان ئاجىز، كەمتۈك، ناقىس ئىمان بولغاندىكىن، مانا بۇ ئېتىباردا شۇ زىنا قىلغانلىقنىڭ ئۆزى شۇ، دەپ مۇنداق نېمە قىلىمىز؟ مۇنداقچۇ چۈشىنىدۇ. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ مۇشۇنداق چۈشىنىمىز. يەنە بەزىلەردە نېمىنىڭ نېمىسىدە ئىمان، مانا ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى كۆز قارىشىچە، مانا ئىماننىڭكى ئۆزى زىنا قىلغان ۋاقتى ئۆزىدە بىر سايىدەك نەرسە بولۇپ، بۇ ئادەمنىڭكى زىنا قىلىپ بولغۇچە جەريانىدا تۆپىدە سايىدەكچۇ تۇرۇپ تۇرىدۇ. قاچانكى بۇ ئادەم زىنا ئىشىنى، تۆۋەندە يەنە بىر قانچە ئىش بار، شۇ ئىشنى تۈگەتكەن ۋاقتى ئۆزىدە، ئاندىن كېيىن بۇ نەرسە ئىماندىن ئىبارەت ۋۇجۇدىغىچۇ قايتىدىنچۇ كېلىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ چۈشىنىدۇ. ۋە ئىچمەيدۇ. بىر ئادەم ھاراقنى ئول بىر ۋاقىتتىكى ئىچىدۇ. ئىچكەن ۋاقتى ئۆزىدە ۋاھالۇكى ئۇ مۇئمىندۇر. مۇئمىنلىق ھالەتتىكى ئۆزىدە ھاراقنى نېمە قىلمايدۇ؟ ئىچمەيدۇ، دېدى. ئەمدى ما يەردە ۋەھۇۋە دېگەن، مۇئمىنۇن دېگەن ۋاۋ ھا دېگەن. يەنى ۋاھالۇكى بۇ ئادەم مۇئمىنلىق ھالەتتە تۇرۇپ ئىچمەيدۇ. مۇئمىنلىق ھالەتتە تۇرۇپ ئىچمەي دېگەندىكى بىز ھەممىسى، مانا ئايەتتە دېگەندەك گەپنىڭ ھەممىسى مۇشۇنىڭغا كېلىدۇ. شۇنىڭ بىلەن ئوغرىلىمايدۇ بىر ئادەم، ئول بىر ۋاقىتتىكى ئوغرىلايدۇ. ئوغرىلىغان ۋاقتى ئۆزىدە بۇ ئادەم نېمىدۇر؟ مۇئمىنلىق ھالەتتە تۇرۇپ ئوغرىلايدىغان ئىشنىچۇ قىلمايدۇ. مۇئمىنلىق ھالەتتە تۇرۇپ ئوغرىلايدىغان ئىشنى قىلمىغاندىكىن، يەنى ئۇ ئادەم شۇ ئىشنى قىلىپ قالدى دېمەك، ئۇ ئادەمدە ئىمان ناقىس. ئەگەر ئۇ ئادەمدە ئىمان كۈچلۈك بولغان بولسا، مانا ئىماننىڭكى زىتى بولغان، مانا زىنا قىلىش، ھاراق ئىچىش، مانا بۇ ئوغرىلىق قىلىش ئىشىنىچۇ قىلمايتتى، دەيدۇ ئەمدى. ۋە ئېلىپ قاچ بۇلىمايدۇ. ئۇ ئادەم بىر بۇلايدىغان مالنىڭ ئۆزىنىچۇ بۇلىمايدىكەن. مانا كۆتۈرىدۇ ئىنسانلار بۇ مالنىڭكى ئۆزىگە شۇ كۆتۈرىدۇ ئىنسان، ئىنسانلار شۇ ئادەمگە شۇ مال ھەققىدە ئۆزى كۆزىنىچۇ كۆتۈرۈپ تۇرىدۇ. يەنى قانداق قىلىدۇ؟ ئۇ ئادەم قالاپ تۇرسا، كۆز ئالدىدا تۇرۇپ، ئاش مالنى بۇلاپ، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئېلىپ قاچىدۇ. بۇلايدۇ. مەن مۇنداق بىر ئىشنى بىر ئادەم قىلمايدۇ، ئۇنى ئېلىپ قاچقان ۋاقتى ئۆزىدە، ۋاھالۇكى كىم نېمىدۇر ئۇ؟ مۇئمىندۇر. مۇئمىنلىق ھالەتتە بۇ ئىشنىچۇ قىلمايدۇ. يەنى 100% كامىل مۇئمىنلىق ھالەتتە بۇ ئىشنىچۇ قىلمايدۇ. ئىمان نېمە ئۇ؟ بار ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا. لېكىن ئىماننىڭ ئۆزى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا دېگەندەك 100% ئۇ دۇنيا ۋە بۇ دۇنيادا ئەسقاتىدىغان، مەن كۈچكە ئىگە بولغان، تەسىر قىلىدىغان بۇنداق بىر ئىمانچۇ ئۇ ئادەمدە يوق. يوق بولغانلىقى ئۈچۈن شۇ خەقنىڭكى ئۆزى، مالنىڭ ئۆزى قاراپ تۇرسىمۇ، ئاشۇ بۇلاپ تۇرۇپ ئېپچۇ قاچىدۇ. يەنى دېمەك، ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا ئىمان بولسىمۇ، لېكىن بۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىكى ئىمان رەسمىي كۈچلۈك بولۇپ، ئۇ ئىماننىڭ ئۆزى ئۆزىنىڭ تەسىر كۈچىنى كۆرسەتمىگەن. بۇ ئېتىبار بىلەن، يەنى ئىمانى ناقىستىن ئىبارەت بولغان پاسىقچۇ بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋەلا يەنتەھى، ۋەلا يەنتەھى نۇھبەتەن يەرفەئۇ ناس ئىلەيھى فىھا ئەبسارەھۇم لا ھىنە يەنتەبىئۇ ۋە ھۇۋە مۇئمىنۇن دەپتۇ. يەنى مۇئمىنلىق ھالەتتە تۇرۇپ بۇ ئادەم مالنى ئېلىپ قاچمايدۇ دېگەندىكىن، يەنى بۇ قانداقكەن؟ بۇ ئېغىر بىر جىنايەت گۇناھكەن. بۇنداق بىر ئىشنى قىلسىچۇ بولمايدىكەن. مانا مۇشۇنداق قىلغان ۋاقتىمىزدا خەقنى زۇلۇم قىلغان بولىدىكەن. خاتا ئىشنىچۇ قىلىپ قويغان بولىدىكەن. ئۇنداق بولغاندىكىن بۇنى قەتئىيچۇ قىلماسلىقچۇ كېرەككەن دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ما يەنە بىر قانچە گۇناھنىڭكى ئۆزىنى دېگەن بولدى. يەنى تۆت دانە، تۆت دانە باشقىدىن گۇناھ. بۇ يەر تۆت خاس ئەمەس. بەزىلەر مۇشۇ تۆتكە خاس دەيدۇ. لېكىن بۇنىڭكى، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ما يەردە بۇ گەپنى دېيىشى پەقەت تەمسىلىي جەھەتتە تۆت دانە ئىشنىچۇ دەۋاتىدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا، مانا بولمىسا بۇنىڭدىن باشقا ھەر گۇناھلار بار. شۇ گۇناھنىڭكى ئۆزى، شۇ گۇناھنىڭ ئۆزى مانىڭ بىلەن ئوخشاش ھارام ئىكەنلىكىدە، گۇناھ كەبىرىلىكىدە. لېكىن ئۇ گۇناھ جىق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىمان بار بىلەن، كامىل ئىمان بار بىلەن، ناقىس ئىمان بار كىشىنىڭكى ئوتتۇرىسىدىكى پەرقنى بىرلەندۈرۈش ئۈچۈن، شۇڭا ھەقىقىي، مانا، بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان جەمئىيەتتىمۇ بۇ ئادەملەرنىڭ ۋۇجۇدىدىكى ئىماننىڭ ئۆزى مۇنداق ئاجىز، مۇنداق ئاجىز، مانا، كۈچلۈك ياكى نورمال مۇنداق بىر ھالەت بولىدىغان ئىش بار. ئەمما ئىماننىڭكى ئەسلى مۇقتەزاسى پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىس دېگەندەك، رەسمەن ھېچقانداق بۇ ئادەمدە دىنىمىز توسقان ئىشنىچۇ قىلمايدۇ. ئەمما بۇ ئىشنى ئىنسان بولۇشى ئېتىبارى بىلەن بەزىلەر مۇشۇنداقچۇ قىلىپ قالىدۇ. قىلىپ قالغاندىكى بۇ چاغنىڭ ئۆزىدە ئىمان 100%چۇ بولمايدۇ. بولماي، شۇ مۇئمىن بولغان، مەن مۇئمىن، مەن مۇسۇلمان دەۋاتقان ئادەملەرنىڭ ئۆزى ئوغرىلىق قىلىدىغان، زىنا قىلىدىغان، غەيۋەت قىلىدىغان، كىشىنىڭ ھەققىنى يەۋالىدىغان، ۋەدىسى تۇرمايدىغان، مانا زۇلۇمغا قارشى تۇرمايدىغان. ئۆزىنىڭكى زېمىنى ۋە ئۆزىنىڭ خەلقى، ئاتا-ئانىسى مۇشۇنداق، مەن تۇغقانلىرىنىڭ ئۆزىنى كاپىرلارنىڭكى قولىدا بولسىمۇ، ئۇنىڭغا قارىتا بىر قاتار ھۆ دېمەيدىغان مۇشۇ ھالەتكە ئەكېلىدىغان گەپ. ئەكەلگەندىكىن دېمەك، بۇنىڭكى ۋۇجۇدىدىكى ئىمان نېمىكەن؟ ئاجىزكەن. مەن مۇئمىن دېگىنىمۇ ئۇ ناماز ئوقۇپ قويۇش، ئۇ زاكات بېرىش دەپ، ئۇ ئىماننىڭ ئۆزى رەسمىي كۈچلەنمەپتۇ. كۈچلۈك بولغان بولسا، مەن مانداقچۇ قىلىتتى دەپ بۇنى قويغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى شۇ ئۇقتۇرۇپ قويغان. شۇڭا كىشىلەرگە مۇئامىلە قىلىشتا بىر ئادەم ئىمان ئېيتتى، ۋۇجۇدىدا بولىدۇ. ئەمدى بۇ ئەمەلىي جەھەتتە بەزى بىر ئىشلاردا ئۆزى گۇناھ سەغىرنى زادى قىلىپ قالىدۇ. قىلىپ قالغان ۋاقتىمىزدا ئۇنى مانا ناماز ئوقۇش، تاھارەت ئېلىش، زىكىر، تەسبىھ ۋە ھاكازا ئىشنى ئۆزى كاپپارەت قىلىدۇ. ئەمما گۇناھ كەبىرە بولغان بولسا، ئەگەر كىشىلەر ئىسلام دىنىمىزدە بۇنىڭغا قارىتا جازا بەكىتىلگەن بولسا، جازانى ئادا قىلىش ياكى بولمايدۇ ئادەمنىڭ ئۆزى مانا جازا تارتىلىشتىن بۇرۇن تۆۋە قىلىش، ئىستىغپار ئېيتىش، بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ھەقىقىي مانا ئۆز جايىغا شۇ قايتىپ كېلىدىغان گەپ. بولمىسا شۇ بولمايدۇ. مانا بۇنى شۇ دېمەكچى ئەمدى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلىدۇ، يۇقىرىقى ھەدىسنىڭ ئوخشىشى، لېكىن ئىللا نۆھبەتە دېگەن گەپنى يوقكەن. يەنى ئەبۇ ھۇرەيرىنىڭكى ما رىۋايىتىدە سەئىد ۋە ئەبى سەلىمىنىڭكى قىلغان ما سەنەدتە، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ، مۇشۇنداق دېدى، ئىللا نۆھبەتە، يەنى نۆھبە، يەنى ۋەلا يەنتەھىبۇ نۆھبەتەن يەرفەئۇن ناسۇ ئىلەيھى ئەبسارەھۇم دېگەن، مانا نېمە گەپچۇ يوقكەن. قالغانلىرى بار. قالغانلىرى قاۋۇ. مانا، ئەززانى ھىنە يەزنى ۋە ھۇۋە مۇئمىن، ۋە لا يەشرەبۇل خەمرە ھىنە يەشرەبۇ ۋە ھۇۋە مۇئمىن دېگەن گەپ باركەن. ماچۇ يوق دەيدۇ. دېدى فىرابرى. تاپتىم مەن ئەبى جەپەر دېگەن ئادەمنىڭكى خەتتى بىلەن. ئەمدى مۇ يەردە فىرابرى دېگەن ئىمام بۇخارىينىڭكى شاگىرتلىرى. شۇنىڭدەك ئەبى جەپەر بىر نېمە دەيدىكەن، بۇ ئادەممۇ ئىمام بۇخارىينى بىۋاسىتە مۇشۇ سەھىھ بۇخارىينى ئوقۇپ، رەسمىي ئالغان خەت يېزىپ، مۇشۇنداق قىلغان بىر شاگىرتكەن. مۇشۇ ئادەمنىڭ شاگىرتى دەيدۇ بۇ ئادەم، تاپتىم مەن، دېدى ئەبۇ ئابدۇللا. بۇ گەپنىڭ تەپسىلى نېمە؟ يەنى، لا يزني الزاني حين يزني وهو مؤمن دېگەن گەپنىڭ مەنىسى نېمە بۇ؟ دېگەن ۋاقتىدا تەپسىل دېدىم. أي ينزع منه. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزىدىن ئىمان تارتىلىدۇ. يەنى تارتىلىدۇ ئۇ ئادەمدىن دېگىنى، نېمە ئۇ؟ يەنى ئىرادە قىلىدۇ ئىمان. يەنى ئىمام بۇخارىي مانا چۈشەندۈرگەن ۋاقتىدا ئۆزىگە شاگىرتلىرىغا نەچچە مىڭ ئادەم دەرس ئاڭلايتتى، يەنى ئىمام بۇخارىي. ئاڭلىغان ۋاقتىدا پەيغەمبەر ئىمام بۇخارىي بۇنىڭكى نېمىسىدىن، يەنى بۇ ئىمان بولغان ھالەتتە مانا زىنا قىلمايدۇ دېگەن، يەنى ئىمان، ئاشۇ ئىشتا قالغان ۋاقتىدا ئىمان تارتىلىپ كېتىدۇ دەيدۇ. ئىمان قىلىپ كېتىدۇ، تارتىلىپ كېتىدۇ دەپ مۇشۇنداق بىر رىۋايەتنىڭ ئۆزىنى مانا ئىمام بەربەرى، بەرەبرى دېگەن ئادەم مانا ئاشۇ مەنسۇرنىڭكى، جەپەرنىڭكى، ئاشۇ بۇخارىينىڭكى نۇسخىسى مۇشۇنى تاپقانتى دەپ ئىمام بۇخارىي مۇشۇنداق چۈشۈرگەنتى بۇنى دەيدۇ ئەمدى. يەنى باشقا رىۋايەتتە ئاشۇنداق بار، مانىدا ئىمان تارتىلدى دەپتۇ. باب كسر الصليب وقتل الخنزير. خنزير. بۇ كىرىسنى سۇندۇرۇشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر ۋە شۇنىڭدەك توڭگۇزنى ئۆلتۈرۈشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى سەلىب. سەلىب دېگەن خىرىستىيانلارنىڭكى، مانا، بىلىمىز، كىرىست بەلگىسى دەپ مۇشۇنداق ھېلىقى قوش شەكىلدىكى بولغان مۇشۇ نەرسىچۇ شۇ. بۇلار نېمە ئۈچۈن ئۇنداق قىلىدۇ دېسە، بۇلارنىڭكى ئېتىقادىدا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مەن مۇشۇ كىرىستكە باغلاش ئارقىلىق، مەن مۇشۇنى مىخلاپ، مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئىسا ئەلەيھىسسالامنى شۇ ۋاقىتتىكى ئۆزىدىكى يەھۇدىيلار، يەنى روم ئىمپېراتورلۇق بۇنى ئۆلتۈرۈۋاتقان دەپ، مەن مۇشۇنى شۇ ئاساس قىلىدۇ. مۇشۇنى ئاساس قىلغاندىن كېيىن بىزنىڭكى، مەن ئىلاھىمىز بولغان كاتتا، يەنى ئاللا ئىلاھنىڭ ئوغلى بولغان مۇشۇ كىشىنى مۇشۇنداق ئۆلتۈرۈۋاتقاندىن كېيىن بۇنى ھازا تۇتۇپ، مەن مۇشۇنىڭغا ۋاي دەپ مۇشۇنداق چوققان. بۇنى شۇنىڭكى ئېتىبارىدا بۇلار نېمە قىلدى، ئۇنى مۇقەددەس دەپتۇ، بىلدى. بۇنىڭكى بۇنداق قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ خاتا. بۇنى ھېچقانداق ۋاقىت ئۆزىدە ئۇ روم ئىمپېراتورلۇقى ياكى يەھۇدىينىڭكى كۈچ كۆتۈرۈشى بىلەن دەيلى. بۇلار ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى سەلىپتىن ئىبارەت بولغان نەرسىگە، كىرىستتىن ئىبارەت بولغان نەرسىگە مۇنداق چاپلاپ، مىخلاپ ئۇنداق ئۆلتۈرگىنىچۇ يوق. نېمىشقا؟ چۈنكى قۇرئانى كەرىمدە نېمە دەيدۇ؟ وما قتلوه وما صلبوه. ئاللا مانا ئۇلار ئۇنى نېمە قىلمىدى؟ ئۆلتۈرمىدى ۋە دارغىمۇ شۇ نېمە؟ كىرىستكىمۇ ئاسمىدى. ۋەلىكىن ئاللا تائالا بۇ ئىسا ئەلەيھىسسالام ئۆز قۇدرىتىدا يۇقىرى ئاسمانغا نېمە قىلدى؟ كۆتۈرۈپ كەتتى دېگەن نېمە بار؟ ئايەت بار. بىز ئۇلارنىڭكى بۇنداق ئېتىقادىغا نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا زىت دەپچۇ قارايمىز. ئۇ نېمە؟ خاتا. ئەمدى ئۇلار شۇنداق دەپ قارايدۇ، ئەمدى ئۇ مۇشۇنداق نېمە قىلىش ئارقىلىق. يەنى شۇ خىرىستىيانلارنىڭكى كىرىستنىڭ ئۆزىنى سۇندۇرۇش. بۇ يەردە سۇندۇرۇش دېگەن گەپنىڭ ئۆزىدىن، بۇ ئەسلىدە بۇ مۇسۇلمانلارنىڭكى بولغان ۋاقتىنىڭ ئۆزىدە ھازىرقى ھالەت دېمەكچى ئەمەس. بۇ قىيامەت بولغان ۋاقتى ئۆزىدە، مانا ئىسا ئەلەيھىسسالام قايتىدۇ، چۈشىدۇ. چۈشكەن ۋاقتى ئۆزىدە، شۇ ۋاقتى ئۆزىدە كىرىستتىن ئىبارەت بولغان بۇ تۈپتىن قارا، خاتا ھەقىقەتنىڭكى ئۆزىنى، بۇ خاتا، خاتا گەپنىڭ ئۆزىنى چۈشەندۈرۈپ، ئۇنى يوق قىلىپ، شۇڭا ئىسا ئەلەيھىسسالام بۇنى ئەمەلدىن قالدۇرىدۇ. ئەمەلدىن قالدۇرغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە خىرىستىيانلار قالمايدۇ. ھەممىسى ئىسلام دىنىغا كىرىدۇ دېگەن گەپ. بۇ يەردە ھېچقانداق ۋاقىت ئۆزىدە، يەنى سىز ئىسلام دۇنياسىدا بىر، مانا خىرىستىيانلار ياكى بولمايدۇ باشقا بىر دىندىكى ئېتىقاد قىلىۋاتقانلار ياشىغان بولسا، مانا ئۇلار ئىسلام دىنىنىڭكى، ئىسلام ھۆكۈمى دۆلىتىنىڭكى مانا قانۇنىنى ئېتىراپ قىپتۇ، شۇنىڭ پۇقراسى بوپتۇ. بولغان ۋاقىت ئۆزىدە بۇنىڭكى مانا چېركاۋنى چېقىش، ئۇنىڭكى كىرىستنى چېقىش، سۇندۇرۇشنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئەگەر ئۇلار بىزگە رەسمىي ماقۇل دەپ، ئاشۇنداق قىلغان بولسا، مانا ئۇلار قانداق قىلىمىز؟ ياخشى مۇئامىلە قىلىمىز. ئۇنىڭ چېركاۋى ئوچۇق تۇرىدۇ، چېركاۋىدا ئىبادەت قىلىدۇ. مانا ئۆزىنىڭ ئىشىچۇ ئۆزىگە بولىدۇ. لېكىن ھاكىمىيەت پۈتۈن ئىشلارنىڭكى ھەممىسى مۇسۇلمانلارنىڭ قولىدا بولۇپ، ئۇلار نېمە دېگەن بولسا شۇ بويىچە شۇ قىلىدۇ. ئەھدى بۇ. ئەگەر ئەھدى بۇزۇلسا، ئاندىن كېيىن ئۇنى ئىسلامىي دۆلەت شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئەمەلىي ئەھۋالغا قاراپ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنى قوغلامدۇ، يا چېركاۋنى چاقامدۇ، يا بىر ئىش قىلامدۇ، ئۇ چاغنىڭ ئۆزى شۇ. چۈنكى ئىسلام دۆلەتنىڭكى بىخەتەرلىكى ۋە ئەمىنلىكى نېمە؟ مۇھىم. ئۇنىڭغا مانا يوقىتىمەن دەپ ھەر خىل ئىشنى قىلىدىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىگە شۇ چاغدىكى ئۆزى پادىشاھ بۇ ئىشنى شۇ قىلىدۇ. ئەمدى ۋە قەتلىل خىنزىر. توڭگۇزنى نېمە قىلىش؟ ئۆلتۈرۈش. توڭگۇزنىڭكى ئۆلتۈرۈشنىڭكى ئۆزى ئاخىرقى زامان بولغان ئۆزىدە بۇ قانداق بولىدۇ؟ ئەمدى توڭگۇزنى نېمىشقا ئۆلتۈرىدۇ؟ چۈنكى توڭگۇز دېگەن گەپنىڭ ئۆزى مەيلى يەھۇدىي بولسۇن، مەيلى خىرىستىيان بولسۇن ياكى شۇلارنىڭكى ھەممىسى بۇنى ھالال دەپ شۇ ئېتىقاد قىلىدۇ. ئېتىقاد قىلغاندىن كېيىن، مانا بۇنىڭكى ئېتىقادى خاتا بولغاندىن كېيىن، ئەسلى بۇلارغىمۇ ھارام قىلىنغان. بۇنى ئۆزگەرتىپ، بۇنى ھالال دەپ شۇ بەكەتتى. ئېتىقاد قىلدى، شۇ بىلەن ھازىرغا قەدەر شۇنى يەۋاتىدۇ. يەۋاتقاندىن كېيىن بۇنىڭكى بۇ ئېتىقادىنىڭ ھەممىسى توختاپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەقىقەت رەسمىي ئاشكارا بولۇپ، ئىسا ئەلەيھىسسالام كېلىپ، شۇنىڭ بىلەن بۇنىڭكى پۈتۈن ئىشنىڭ ھەممىسى يوق قىلىۋاتىدۇ. يوق قىلىۋاتقاندىن كېيىن، ئاندىن كېيىن قانداق بولغان گەپ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە شەرىئەتنىڭ ئۆزى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ شەرىئىتى بويىچە ئۇلارچۇ ئىشچۇ قىلىدۇ. مۇشۇنىچۇ دېمەكچى ئەمدى. ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئاڭلىدى دەيدۇ مۇسەييەب. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. تۇرمايدۇ قىيامەت، ھەتتاكى چۈشىدۇ سىلىنىڭ ئىچىڭلارغا ئىبنى مەريەم. مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلىدۇ؟ چۈشىدۇ. چۈشكەن ۋاقتى ئۆزىدە ھاكىم مۇقسىت بولۇپ، يەنى بىر ھاكىم بولۇپكى، ئادىل ھاكىم بولۇپچۇ چۈشىدۇ. دەيدۇ ئەمدى. ھەكەمەن دېگەن گەپ بۇ سۈپىتى مۇشەببە بولۇپ، ھاكىم، يەنى ھۆكۈم قىلغۇچى دېگەن نېمىدە مەنىدە. مۇقسىتۇنچۇ ئادىل دېگەن مەنىدە. ئەسلىدە قەسەدە يەقسىدۇ، قەست دەپ كەلسە سۇلاسى مۇجەررەت بىلەن بۇنى ئەمدى جۇر، يەنى زۇلۇم دېگەن مەنىدە كېلىدۇ. ئەمما بۇ ئەپئەلە يۇپئىلۇ بابى كەلگەن ۋاقتى ئۆزىدە، ئەقسەتە يۇقسىت دېگەن ۋاقتى ئۆزىدە زۇلۇم قىلدى. چۈنكى ئەپئەلە يۇپئىلۇ بابى كىرگەن ۋاقتى ئۆزىدە سۇلاسى مۇجەررەتنىڭكى مەنىسى بىر خىل بولغان بولسا، سۇلاسى مۇجەررەتنىڭكى تام ئۇ دەل ئۇ مەنىسىنى ئۆزىنى تارتىۋېتىپ، ئۇنىڭكى زىتى بولغان نەرسىنى ئۆزىچە كەلتۈرىدىغان بىر ئادەت بار. سەرپ قائىدىسىنىڭ ئۆزىدە. ئانداق بولغاندىكىن ئەقسەتە دېگەن گەپ، يەنى ئۇنىڭدا زۇلۇمنىڭكى ئۆزىنى، مەنىنى ھەممىنى يوق قىلىۋېتىپ، ئۇنىڭكى ئورنىغا ئادالەت دېگەن مەنى كەلدى دەيدۇ. بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن مۇقسىت نېمە دەيمىز ئۇنى؟ مانا ئادىل دەپ مەنىچۇ ئېيتىمىز. ئەمدى ئىبراھىم، مانا سىلىنىڭ ئىچىڭىزگە ئىبنى مەريەم. مەريەم ئەلەيھىسسالام ئوغلى بولغان ئىسا ئەلەيھىسسالام نېمە قىلىدۇ؟ چۈشىدۇ. سىلىگە چۈشىدۇ دەيدۇ. بىزگە چۈشىدۇ. بۇلار ھازىر خىرىستىيانلار مۇشۇ پەلەستىندە بەيتۇل لەھم دېگەن ئاشۇ بىر يەر بار. مانا ئاشۇنىڭكى ئۆزىدە بۇ خىرىستىيانلار ھازىرغا قەدەر ئۆزىنىڭكى ئېتىقادىدا مانا ئىسا ئەلەيھىسسالام مۇشۇ يەرگە چۈشىدۇ دەپ كېچىمۇ كۈندۈز بۇلار ئاشۇ يەردە ئاشۇ پوپلارنى، ئاشۇ قىزبالىلارنى، چىرايلىق قىزبالىلارنى ئەكىپ دۇنيا بويىچە. مانا ئاشۇ يەرگە ئەكىرىپ، ئاشۇ يەرگە تەييار قىلىپ، كەلسە بىز قارشىلايمىز دەپ. ئىسا ئەلەيھىسسالام ئاشۇ يەردە تۇغۇلغاندىن كېيىن، مانا ئاشۇنى ساقلاپ تۇرۇۋاتىدۇ ھازىر. ھازىرغىچە بار. بۇ ئۇ يەرچۇ بار. ھازىرغىچە مانا ئاشۇ يەردە ئىسا ئەلەيھىسسالامنىڭ تۇغۇلغان كۈنى دەپ، مانا مۇشۇ 12 جاي نەچچە بولىدىغۇ، ئۇلار پۈتۈن خىرىستىيان دۇنياسىدىكى ئىنسانلار ئاشۇ يەرگە ئاتايىتى كېلىپ تەبرىكلەپ، ئاشۇ يەرگە كېتىدۇ. مانا بۇلار، ئۇلار شۇنداق دەيدۇ. يەھۇدىيلارنىڭ ئۆزى، مانا بۇ مەھدى كېلىدۇ، مەسىھ كېلىدۇ دەپ، مانا ئىسا ئەلەيھىسسالام كەلگەندىن كېيىن ئۇنى ئۇنىماي، ئۆزىگە ئايرىم بىزنى قۇتۇلدۇرىدىغان، بىزنى قۇتۇلدۇرىدىغان، قۇتۇلدۇرۇپ، بىزنىڭكى نېمىنىڭكى، داۋۇتنىڭكى مۇشۇ ھەيكىلى بولغان پادىشاھلىق، مانا ئىمپېراتورلۇقتىن ئىبارەت بولغان ھەيكەلنى توختىتىپ، شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن بۇ مەھدى كېلىپ، يەنى مەسىھ كېلىپ، بىزنىڭ ئىچىمىزگە چۈشۈپ، بىز پۈتۈن دۇنيادىكى ئادەملەرنى ھەممىنى باشقۇرۇپ، قالغاننىڭ ھەممىسى قۇل قىلىپ، مانا مۇشتاق قىلىمىز. ئۇنىڭ ئۈچۈن ئۇ يەنە قەيەرگە چۈشىدۇ دەيدۇ ئۇلىما، ئۇنىڭ پەلەستىنگە چۈشىدۇ دەيدۇ. پەلەستىنگە چۈشىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز شۇڭا ئاشۇ ئىسانىڭ چۈشۈشىگە بىز ئۇنىڭغا ھازىرلىق قىلىشىمىز كېرەك. ھازىرلىق قىلىش ئۈچۈن جەزمەن بۇ يەرنىڭ ئۆزىنى يەھۇدىيدىن باشقا پۈتۈن ئىنسانلارنى ھەممىنى يوقىتىشىمىز كېرەك. يەھۇدىينىڭ ھەممىسى يىغىلىشى كېرەك دەيدۇ. بولۇۋاتقان ئۇرۇش شۇ، دىنىي ئۇرۇش. مانا مۇشۇ تارىختا بولۇۋاتقان شۇ ئۇرۇش شۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ ئېتىقادلار ئۇلار ئاشتاقچۇ ئېتىقادچۇ قىلىدۇ. قاچانكى ئاشۇنىڭغا بىز لايىق قىلساق، يەنى ئاشۇ پەلەستىننىڭ ئۆزىنى، يەنى بەيتۇل مۇقەددەسنى ھەممىنى كونترول قىلىپ، ئۇ يەردە ھەممىنى سۈرگۈن قىلىپ، ھېچقانداق ئادەم قالدۇرماي، ھاكىمىيەت مۇشۇ ئۈستىدە بولغان ۋاقتىمىزدا، ئاندىن كېيىن داۋۇتنىڭكى ئۇ يەردە ھەيكىلىدىن ئىبارەت بولغان ئاشۇ يەردە بىزگە قالدۇرۇپ كەتكەن بىر نەرسە بار دەپ ئۆزى ۋەھمىي بىر نەرسە قىلىشقا ئارقا كولاپ، مانا مۇشۇنى بىز ھازىرلىساق، ئاندىن كېيىن مەھدى كېلىدۇ، نېمە، ئىسا كېلىدۇ، يەنى مەسىھ كەلگەن ۋاقتىمىزدا بىز رەسمىي غەلىبە قىلىمىز. ئۇنىڭ ئۈچۈن بىز شۇ بارلىق گۇناھ بولامدۇ، قالغان ئادەم ئۆلتۈرۈش، ھەممىنى قىلىشىمىز كېرەك دەيدۇ. بۇنىڭ ئېتىقادى شۇ. شۇ بولغاندىن كېيىن ھازىرقى مېنىڭ نېمە شۇ ھازىرقى ئۇرۇش، مۇشۇ ئۆلتۈرۈشتىن ئىبارەت بولغان مۇشۇ ئىشنى قىلىش شۇ. بولمىسا نېمە قىلىپ پەلەستىننى تالىشىپ بولار؟ شۇ ئۈچ دىننىڭكى ئاساس مەركەز يا ئۇ. بۇ يەر دىنىي ئۇرۇش. بۇ ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بۇ بىر مىللەتنىڭ ياكى بىر ئايرىم بىر دۆلەتنىڭ ئۇرۇشى ئەمەس. بۇ تارىختىن بۇيان دىنلار ئارىسىدا بولغان ئۇرۇش. كىمكى بەيتۇل مۇقەددەسنى قايسى دىندىكىلەر ئىرادە قىلغان بولسا، دۇنيانى شۇلا باشقۇرىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر بولۇشىدىكى ئالدىدا خىرىستىيانلار باشقۇرىدۇ، يەنى روم ئىمپېراتورلۇقىنىڭكى مۇستەملىكىسى ئىدى. بۇلار دۇنيانى شۇلا نېمە قىلغان؟ باشقۇرغان. ئۇنىڭكى ئالدىدا بىر قانچە مۇددەت مۇشۇ پارس، ئىرانلىقلارنىڭ قولىدا بولغان. ئۇ چاغدا ئىراننىڭ قولىدا بولغاندىن كېيىن ئۇ يەردىكى يا نېمە، خىرىستىيانلارمۇ ئۇنىڭكى ئالدىلىرى بارمۇ يوقمۇ، شۇنىڭ بىلەن ئۇ يەھۇدىينى ئەكىپ، ئۇنى سولاپ، ئۇنى ئاپىرىپ قۇل قىلىپ، مۇشۇ بابىلغا ئەكىرىپ، شۇنداق ۋەيران قىلىپ، ئاشتاقچۇ قىلىۋاتقان. ئۇنىڭدىن كېيىن ئەمدى ئىسلام دىنىمىز كەلدى، ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا رەسمىي زاماننىڭ ئۆزىدە پەتھى قىلىندى، ئازاد قىلىندى. شۇ ۋاقىتتىن تارتىپ، مانا 49-يىلغىچە بولغان ئارىلىقتا مۇسۇلمانلارنىڭ قولىدا ئىدى. مۇسۇلمانلار شۇڭا دۇنيانى بولۇچۇ باشقۇرتتى. باشقۇرتتى، شۇنى قانداق بولدى؟ ئىچكى تەرەپتە ھەر خىل ئىشلار بولسا بىلەن بۇلار ئاجىزلاشتى، ئۇنىڭكى ھوقۇقىغا، ئۇنىڭكى قولىغا، ئۇنىڭ ھوقۇقى كىمنىڭ؟ خىرىستىياننىڭ قولىغا ئۆتۈپ كەتتى. خىرىستىيانلار مانا ئەنگلىز، ئامېرىكىدىن، شۇ ۋاقىتنىڭ ئەنگلىز شۇ، ياكى فرانسۇز، ياكى باشقا ياۋروپانىڭ قولىغا ئۆتۈپ كەتتى. قولىغا ئۆتۈپ كېتىپ، شۇڭا تېخى ئۇلار ئۇ يەردە كەتمەي تۇرۇپ تېخى ئارقىدىنلا يەھۇدىيلارنىڭ ئۆزىگە ھېچقانداق بىر يەردە يوق، ئەتراپىدا كەلگەن يىغىپ ئەكىپ يەھۇدىيلارغا بىر دۆلەت قۇرۇپ بەردى. ئاشۇسىنىڭ ئاشتاق بولسۇن دەپ، مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزنىڭكى قەلبىگە ئەكىپ بىر ئىسلام دىنىنىڭ دۈشمىنى بولغان، مانا ئەڭ ئەشەددىي دۈشمەن دەپ قاراپ قالغان بىر گۇرۇپپىنىڭكى ئۆزىنى، مىللەتنىڭ ئۆزىنى ئايىغا ئەكىپ دۆلەت قۇرۇپ بەردى. بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ ئىسلام مۇسۇلمانلارنىڭ نەقەدەر ئاجىز ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. شۇڭا ھازىر كۈچ يەتمەيدۇ. يەنە قىلسا بولمامدۇ؟ قىلسا بىكار. ئۇ ئىسلام دۆلەت دەپ مۇنداق قىلىپ قويغان بىلەن، ئۇ ئىسلامىي دۆلەت، دۆلەت ئىسلام ئەمەس، خەلق مۇسۇلمان بولغان ئىلمانىي. بۇلارنىڭكى ئۆزى پەقەت نېمە، ئۇ شىركەتنىڭكى مەسئۇللىرى. شۇڭا ئۇلار ھېچقانداق گەپ ئۆتمەيدۇ. مەن مۇشۇنداق ئۆلتۈرسەم گەپ قىلالمايدۇ، قىسمى ئاقمايدۇ، ھېچقانداق ئاقمايۋاتقان گەپ. شۇڭا ئەرەبلەر دەپ، ئۇ ئەرەبلەرنىڭ ھازىر ئەھۋالى ئۆزى بىلەن ئۆزىنى چوق قىلغىلى بولمايدۇ. ئەمدى دېمەك، بىزنىڭكى نېمىمىزدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسكە ئاساسەن، ئىسا ئەلەيھىسسالام جەزمەن چۈشىدۇ. مەن چۈشۈپ، مانا مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ شەرىئىتىگە ئاساسەن نېمە قىلدى دەيمىز، ئۇنى ھۆكۈم قىلىدۇ دەپچۇ ئېتىقادچۇ قىلىمىز. شۇنىڭ بىلەن سۇندۇرىدۇ ئىسا ئەلەيھىسسالام سەلىپنى. كىرىست بەلگىسى نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە سۇندۇرۇۋاتىدۇ. يەنى كىرىست بەلگىسى سۇندۇرۇلغان، كىرىست دېگەن گەپ، خىرىستىيان دىنى قالمايدۇ دېگەن گەپ. سېنىڭ بۇ پۈتۈنلەي خاتا. چېركاۋ، ئۇ يەر، بۇ يەردە مەسچىت دەپ، چېركاۋدا ئېسىۋالغان، ئېسىۋالغىنىڭ، قىلغانىڭ ھەممىسى خاتا دەپ، ھەممىنى ئەمەلدىن قالدۇرۇۋاتىدۇ. ئەمەلدىن قالدۇر دېگەن گەپ، يەنى خىرىستىيانلىق دىنىنىڭكى ئۆزى ئەمەلدىن قالدۇر دېگەن گەپ، ئەمەلىيەتتە. ئەمەلىيەتتە قىلىپ، ئاندىن كېيىن مۇھەممەد ئەلەيھىسسالام ھەقىقىي بۇرۇن ئاشۇ 1500، 1400 يىل ئالدى بولۇپ بولغان نەرسە، مەن مۇشۇ ئەمەل قىلسام دەيدۇ. ۋە ئۆلتۈرىدۇ ئۇ، توڭگۇزنى ئۆلتۈرىدۇ. چۈنكى توڭگۇز خىرىستىيانلار بىلەن مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدىكى چوڭ بىر پەرق. مانا ئۇلار دۇرۇس دەيدۇ، ھالال دەيدۇ، بىز ھارام دەيمىز. ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۆلتۈرىدۇ. شۇنىڭدەك قويۇۋاتىدۇ ئىسا ئەلەيھىسسالام، بۇ ئىسا ئەلەيھىسسالام مانا نېمىنى؟ جىزيىنى. يەنى ئىسا ئەلەيھىسسالام قويۇۋاتىدۇكى، بۇ باجدىكى ھەممىنى قويۇۋاتىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە باج دەيدىغان نەرسە بارتى. باج دەيدىغان نېمە ئۇ؟ باجنى ئېلىشتىكى ئۆزىدە شۇ ھاكىمىيەت، شۇ يەردىكى مەسئۇل كىشىلەرنىڭ ئۆزى، ئۆزىنىڭ خىراجىتى ئىشلەۋاتقان ئادەملەرنىڭكى، مەن مائاشنى بېرىمەن ۋە ئۇنى بۇنى ئىشلىتىمىز دەپ ئالىدىغان نەرسە. ئۇنداق بولغاندىكىن ئىسا ئەلەيھىسسالامنىڭكى رەسمىي چۈشكەندىن كېيىن، ئىسا ئەلەيھىسسالام چۈشكەندىن كېيىن، ئۇ چاغدا دۇنيانىڭ ئاخىرى ئاغرىشىپ قالغاننى قالغان ئادەملەر بىلگەندىن كېيىن، بۇ دۇنياغا ئانچە ئەھمىيەت بېرىپ كەتمەيدۇ. ئەھمىيەت بېرىپ كەتمەيدۇ. ھەم ھامان كېتىپ قالىدىكەنمىز، ئەمدى مۆجىزىنى كۆردۇق دەپ، بىرسى ئۆيۈم ئانداق بولسۇن، مېنىڭ مۇنداق ماشىنام بولسۇن دېگەن گەپنى قىلماي، مېنىڭكى ئاخىرىتىم قانداق بولىدۇ دەيدىغان مۇشۇ ھالەت بولغان گەپ. بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ھېچقانداق بىر ئادەمگە مانا ئادەمدىن باج ئېلىش، مانا مۇنداق، ئۆي نېمە قىلىش دېگەن ئىش شۇ بولمايدۇ. ئېھتىياج يوق بولىدۇ. بۇ نېمە قىلىدۇ؟ ئۇنى ئەمدى خەقنىڭ ئېھتىياجى بولمىغاندىكىن، ئانا بۇنى ئەمەلدە قالدۇرساق بولىدىكەن دەپ، بۇ ئىش ئەمەلدە قالغان گەپ. ۋە قوشۇلىدۇ مال، ھەتتاكى قوبۇل قىلمايدۇ بۇ مالنى ھېچقانداق بىر كىشى. ھېچقانداق بىر كىشى قوبۇل قىلمايدىكەن، پۈتۈن شۇ چاغدا دۇنيانىڭ ئاخىرى بولۇپ قالغاندىكىن، يەر شارىنىڭكى ئىچىدىكى پۈتۈن بايلىق ۋە ئۇنىڭدىن باشقا ھەممە نەرسە چىقىپ تۇرىدىغان گەپ. چىقىپ تۇرغاندىكىن خەقنىڭ ھەممىسى ھازىر دېگەندەك، بۇنىڭ ھازىر ئېھتىياجى يوق. نېمىشقا؟ ھازىر ھەرقانچە قىلسا ئۆلۈپ كېتىدىكەنمىز. بۇ دۇنيا، بۇ يەر شارىنىڭ ئىچىدىكى ھاياتىمىز ھايات ئەمەسكەن. يەنە بىر ھايات كېتىدىكەنمىز. ئۇنداق بولغاندىكىن بۇنى قىلمايلا دەيدىغان گەپ. بۇ ئېتىبارەن ھەممە مالنىڭ ئۆزى قولىدىكى ھەممىنى ئاپىرىپ تاشلىۋالىدىغان گەپ. ئالمايدىغان گەپ. مانا مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. بۇ ئىش نەدە بولىدۇ؟ قىيامەت ئاخىرلاشقان ۋاقىتتا بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن ئايەتتە دېگىنىمىزدەك، خىرىستىيانلارنىڭكى ئۇنى بۇنى سۇندۇرۇپ، بۇنداق قىلىشى ئۆزى مۇسۇلمانلارغا نىسبەتەن ئىسلامىي دۆلەتنىڭكى پۇقراسى بولۇپ ياشىغان يەرنىڭ ئۆزىدە ئۇنداق قىلىشى ئۆزى نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. بۇ بىر بابتۇر. ئايا سۇندۇرۇلامدۇ؟ مانا سوۋغىلارنىڭكى ئۇنىڭدا نېمە بار؟ مانا ھاراق بار. ھاراق بار، ھاراق بار تۇڭلارنىڭ ئۆزىنى سۇندۇرۇشقا بولامدۇ؟ دەيدۇ ئەمدى. ياكى يېتىلامدۇ زىقاقنى؟ زىققۇن دەيدۇ، ئۇنىڭكى جەمئىسى زىقاق. زىقاق دېگەن، يەنى تېرە، ھاراق قاچىلايدىغان قاچا ئىكەن. مۇشۇ تۆگىنىڭ تېرىسى، بۇنىڭ تېرىدە مۇنداق قىلىدىغان، شۇنى قاچىلاپ قويغان بىر قاچا ئىكەن، ھاراق قاچىلايدىغان، بۇنى زىق دەيدۇ. ئۇنىڭ جەمئىسى زىقاق. يەنى ھاراق قاچىلايدىغان شۇ ھېلىقى تاغادەك قاچىنىڭكى ئۆزىنى تېرىدە ياسالغان، شۇنى سۇندۇرۇلامدۇ؟ يېتىلامدۇ؟ قانداق قىلىنىدۇ؟ بۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ. ئەگەر سۇندۇرسا بۇ ئادەم بىر بۇتنى، بۇتنى سۇندۇرسا ياكى بىر سەلىپنى سۇندۇرغان بولسا ياكى تەمبۇرنى سۇندۇرغان بولسا ياكى ئانداق بىر نېمەسىكى مەنپەئەت ئېلىنمايدۇ، ئۇنىڭكى ياغىچى بىلەن. ئۇنى مەنپەئەت ئېلىنمايدۇ. مەنپەئەت ئېلىنمىغان بىر نەرسە كېرەكنىكى ئۆزى سۇندۇرغان بولسا، مانا بۇ ئادەم ئۆزى تۆلەپ بېرەمدۇ، تۆلەپ بەرمەمدۇ؟ قانداق قىلىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ ئەمدى. دىنار دېگەن دىننەتۇن دەيدۇ. دىننەتۇن دېگەن گەپ تۇلۇم، يەنى نېمە دەيمىز ئۇنى؟ چېلەك دېگەندەك، ھازىرقىدەك تۈڭ دەيمىز. پەقەت ھاراقنىڭكى ئۆزى قوشۇپ ئۇنى ساقلايدىغان يوغان كوزىدەك قاچىنىڭ ئۆزى دىنان دەپچۇ ئاتىلىدۇ. ئەمدى زىقاق دېگىنى شۇ. سەنەم دېگىنى بۇت دەيمىز. ھەم ئۇنىڭكى ئۆزىنى سەنەم دەيدۇ، ۋەسەن دەيدۇ، تىمسالمۇ دەيدۇ. سەنەم دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ھېلىقى بىر نەرسە بولۇپ، ئۇنىڭكى بىر ھەيكىلى بولۇپ، ھەيكەلنىڭكى جانلىق نەرسىكى ئۆزى بولغان نەرسىنىڭ ئۆزى نېمە دەيدىكەن؟ ئۇنى سەنەم دەيدىكەن. بۇت ئۈچۈن، ئىبادەت ئۈچۈن ياسالغان نەرسە ئىكەن. ئەمدى تىمسال دېگەن يەنە بىر جانلىق بىر نەرسە كېرەكنىكى ئۆزى سۈرىتىنى ئەكىرىپ مۇنداق خۇدايىمىز دەپ دەيدىغان شۇ نەرسە. ۋەسەن دېگەن بۇت، يەنى شۇ لايدىن ياكى ئالتۇن بىر نەرسە كېرەك ياسىغان نەرسىنى نېمە دەيدۇ؟ ۋەسەن دەيدۇ. ئەمدى بىر ئادەم مۇشۇ نەرسە سۇندۇرۇپتۇ. سۇندۇرغان بولسا بىر مۇئمىن مۇسۇلماننىڭ ئۆزى، ياكى بولمايدۇ بىر خىرىستىياننىڭكى كىرىس بەلگىسى سۇندۇرۇۋېتىپتۇ. ياكى بولمايدۇ تامبۇر. تامبۇر دېگەن گەپنىڭ ئۆزى بىزنىڭ رايونلىرىمىزدا بار. ئەنە بۇ نېمە ئۇ؟ ناخشا چالىدىغان ئەسۋابلار. ئەسۋابلارنىڭ ئىچىدە چىققان تەمبۇر، دۇتار، داپ دېگەندەك، نەي دېگەندەك مۇشۇنداق نەرسە. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزى سۇندۇرۇۋېتىپتۇ. سۇندۇرۇۋاتسا، بۇ سۇندۇرۇۋاتقان ئادەمنى ئىسلام ھاكىمىيىتى بويىچە توغرا بولامدۇ؟ ئەگەر ئۇنىڭ ئىچىدە بىرەرسى مۇشۇنداق سۇندۇرۇپ، مۇشۇنداق قىلىۋاتقان بولسا، ئۇنى ھاكىم تۆلەپ بېرىشكە بۇيرۇامدۇ، بۇيرۇمامدۇ؟ مانا بۇ. ياكى مەنپەئەت ئېلىنمايدىغان نەرسە دەيدۇ. مەنپەئەت ئېلىنمايدىغان، ئەمما مۇشۇنداق بىر نەرسە سۇندۇرۇۋەتتىپتۇ. سۇندۇرۇۋەتسە تۆلەپ بېرىشكە بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. كەلتۈرۈلدى شۇرەي دېگەن ئادەمگە. بۇ شۇرەي دېگەن ئادەمنىڭكى ئۆزى 60-70 يىل قازى يۈرۈپتىكەن، شۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ كۇپىغىمۇ قازى كېپتىكەن. شۇنىڭدىن كېيىن ئوسمان رەزىياللاھۇ تائالا، ئەلى رەزىياللاھۇ تائالا كەلگەن ۋاقىتتا بۇ ئادەم شۇ ھاياتىنىڭ ئاخىرى 120 يىلدەك ئۆمۈر كۆرۈپتىكەن. شۇ بىر يىلمۇ بەسرىگە قازى يۈرۈپتىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قازى دەپ ئاتىلىدىكەن. شۇراي قازى دەپ. شۇ ئادەم مانا بىر شۇراينىڭ بىر تامبۇر، نىكى سۇندۇرۇلغان بىر تامبۇرنى كەلتۈرۈپتۇ. يەنى ئىككىسى ئۇرۇشۇپ كەتكەن بىر ئادەم، بىر ئادەم قانداق قىلدى، ئۇنىڭ تامبۇرىنى سۇندۇرۇۋەتىپتۇ. سۇندۇرۇۋاتقاندىن كېيىن قانداق قىلدى ئۇنىڭغا؟ مانا بۇ كىشى بۇ نەرسىنىڭكى تامبۇرنىڭ ھەققىدە ھېچقانداق بىر شەيئى نېمە قىلمىدى، ھۆكۈمچۇ قىلمىدى. ھۆكۈم قىلمىغاندىكىن، يەنى مانا تۆلەپ بەرسەن دەپ ئۇنداقچۇ ھۆكۈمچۇ قىلمىدى، تۆلىمەپتىكەن. ئۇنداق بولغاندا دەيدۇ ئىمام بۇخارىي، مۇشۇنداق داپ-دۇمباق، مۇشۇنداق بىر نەرسىگە سۇندۇرۇۋاتقان بولسا، مانا بۇ نەرسىنىڭكى ئۆزىنى مانا تۆلەپچۇ بەرمەيدۇ دەپ مۇشۇنداقچۇ دەۋاتىدۇ. ئەمدى تامبۇر. تامبۇردىن باشقا، يەنى دۇتتا ۋە ھاكازا بىر نەرسە كېرەكلىك بار. بۇنىڭكى ئوتتۇرىسىدا، ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا، ئەگەر مۇشۇنىڭكى ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار. بەزەنلىرى ئەگەر ئۇنى سۇندۇرۇپ مۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى تۆلەپ بەرمەيدۇ. چۈنكى بۇ نەرسىنىڭ ئۆزى ھارام نەرسىگە ئىشلىتىدىغان نەرسە. ھارام نەرسىگە ئىشلىتىدىغاندا ئىسلام دىنىمىزدا ھارام بولغان نەرسىنىڭ ئۆزى نېمە ئەمەس، ئۇ مالچۇ ئەمەس. ئەگەر ما نەرسىنىڭ ئۆزى، مەسىلەن، زىممىي، باشقا بىر ئىسلام دىنىغا ئېتىقاد قىلمايدىغان كىشىلەرنىڭكى ئاشۇنداق نەرسە سۇندۇرۇۋاتقان بولسا، تۆلەپ بېرىدۇ. ئەمدى يەنە بىزنىڭكى، يەنە شۇنىڭ ئىچىدىن، يەنە مۇشۇنداق بىر نەرسە سۇندۇرۇۋاتقان بولسا، بۇ بىر مال. مال بولغاندىكىن ئۇنى شۇ تۆلەپ بېرىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ بۇنىڭغا ھۆكۈمچۇ قىلىدۇ. نېمىشقا؟ چۈنكى تامبۇرنىڭ ئۆزى ناخشا، مۇزىكا ۋە ھاكازا، داپپا-دۇمباق مۇشۇنداق بولسىمۇ، ئومۇميۈزلۈك بۇ نەرسىنىڭ ئۆزى ئۇ نەرسىگىچۇ ئىشلىتىلمەيدۇ. مەسىلەن، بۇ نەرسىنىڭ ئۆزىنى دەيدۇ ئۆلىمالىرىمىز. مەسىلەن، مۇجاھىدلار، جىھادقا ئادەملەرنىڭ ئۆزى سىرتتىن كېلىدۇ. سىرتتىن كەلگەن ۋاقتىدا داپپا-دۇمباق چېلىش ئارقىلىق بۇنى قارشى ئېلىش بار. ئۇنىڭدىن باشقا ئەسكەرلەرنى روھلاندۇرۇش، ئەسكەرلەرنىڭ رەسمىي روھ، مۇنداق ھالىتى كۈچلەندۈرۈش ئۈچۈن بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ داپپا-دۇمباق چېلىش ئارقىلىق مانا بۇنىچۇ، ئۇنىچۇ قىلىنىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا نېمىگە، تويغا دېگەنىدەك بۇنى رۇخسەت بەرگەن. شۇنى قىلساڭ بولىدۇ. توي، بىر بايرام، نامازنىڭ ئۆزىگىچۇ نېمە قىلغان. ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسە ئىشلەتكەن بولغاندىكىن بۇ ھالال دېمەكچى. ھالال بولغاندىكىن ئەگەر بۇنى بىر ئادەم سۇندۇرۇۋاتقان بولسا، جەزمەن بۇنى شۇ تۆلەپ بېرىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. مانا بۇ تۆلەپ بېرىدۇ دېگەن قارىشنىڭكى ئۆزىگە ئىمام ئەزەم، يەنى ھەنىپىي مەزھەپتىكى ۋە ئۇنىڭدىن باشقا ئادەملەرنىڭكى كۆز قارىشى مۇشۇنداقچۇ نېمە قىلغان گەپ، ئۇنى قارايدىغان گەپ. سەلمەت بىن ئەكۋە رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنىڭدەك جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى كۆردى. بىر نەچچە ئوتلارنىڭكى يورۇلىدۇ ئۇ ئوت خەيبەر كۈنى. خەيبەر كۈنى ئەمدى، ھىجرەتنىڭ 7-يىلىغۇ دەيمەن. 7-يىلنىڭكى ئۆزىدە قاراپ باقسا خەيبەرگە بارىدۇ. بارغاندىن كېيىن كېچىسى قاراپ باقسا جىق ئادەمنى شۇنداق ئوت يېقىۋاتقان. بىر مۇنچە ئوتلارنى كۆرۈپتۇ-دە. ئوتلارنى كۆرگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئەلا ما تۇقەدۇ ھازىھى نىران؟» نېمىگە ئاساسەن مېنى يېقىلدى ما ئوتلارنى؟ ھازىر نېمە ئوت يېقىۋاتىدۇ بۇ يەردە؟ ھەممە يەردە ئوت يېقىلىپ كېتىپتىغۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئەسكىرىگە قاراپ. دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، «ئەلەل ھۇمۇرىل ئىنسىيەتى.» مانا بۇ ئېشەكلەر، ھۇمۇر دېگەن ھەمىرۇننىڭكى جەمئىيسى، ھۇمۇر، ھىمار دەپ كېلىدۇ. ھۇمۇر دەپ كەلگەندىن كېيىن بۇ ئىنسانىيەت، ئىنسىيەتكە ئىنسان، يەنى ئىنسانغا مەنسۇپ، نېمە بولغان، مانا ئىنسانغا مەنسۇپ بولغان بىر ئېشەككە، يەنى ئىنسانغا ئارىلىشىپ، ئىنسانلار بېقىپ، ئىشلىتىپ، مىنىپ، مۇشۇنداق قىلىدىغان بىر ئۆي ئېشەكلىرى بار. مانا مۇشۇ ئۆي ئېشەكلىرىنىڭكى ئۈستىگە ياقتىكى، بۇلار ئۆلتۈرۈپ شۇ گۆشنى، مانا بۇ پىشۇرۇپ يەيمىز دەپ، مانا مۇشۇنداقچۇ ياققانتى، دېدى. دېگەن ۋاقتىمىزدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئىكسىرۇھا ۋە ئەھرىقۇھا» دېدى. سۇندۇرۇڭلار سىلەر ئۇنىڭ قازىنىنى ۋە تۆكۈڭلار سىلەر قازاننىڭ ئىچىدىكى سۈيىنى ھەممىنى تۆكۈۋېتىڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېشەكنىڭكى ئۆزىنى ئىككى خىل، ئەمدى بىرسى ئۆي ئېشىكى، بىرسى ياۋايى ئېشەك. ياۋايى ئېشەك. ياۋايى ئېشەك دېگەن ھازىرقى ئافرىقىدا ھېلىقى يوللۇق مۇنداق بىر شەكىلدە ئىشلەۋاتقان ئېشەككە ئوخشايدىغان نېمە دەيمىز، زەبرا دەيمىزمۇ؟ ھىمار ۋەھشىي دەيدۇ ئەمدى ئەرەبچىدە. شۇ ئېشەكنىڭكى ئۆزى ھالال. ئەمما ئېشەكنىڭكى، مانا ئۆيدە بېقىۋاتقان، بىزنىڭ رايونلىرىمىزدىكى، ئۇ يەر بۇ يەردىكى ئىشلىتىۋاتقان ئېشەكنىڭكى گۆشىنىڭكى ئۆزىنى شۇ يىلنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇنى نېمە قىلغان؟ ھارامچۇ قىلغان. ھارام قىلغاندىن كېيىن تېخى ئۇغۇ نېمە؟ ئۇ نېمە؟ ئۇنى ئاپىرىپ قازاننى تارتىپ، ھەممىنى تۆكۈپ، سۈيىنى تارتىپ، ھەممىنى ئېقىتىپ، مۇشۇنداق چېقىپ قازاننى مۇشۇنداق قىلىۋېتىڭلار، دېدى. ناھايىتى ئېغىر ھارام ئىكەنلىكىنى شۇ بىلدۈرۈپ تۇرىدۇ. دېگەندىكىن دېدىلەر ئۇلار، «ئەلا نۇھرىقۇھا ۋە نەغسىلۇھا.» ئايا، بىز بۇنى تۆكۈپ، بىز ئۇنىچۇ يۇساق بولماسمىتى؟ نېمە قىلىپ سۈيىنى تۆكۈۋاتىدۇ؟ سۈيىنى تۆكۈپ قازاننى يۇساق بولمامدۇ؟ يەنى قازاننى يۇيۇپ باشقا پايدىلانساق بولمامدۇ؟ دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدىكى، ئۇنداق بولسا يۇيۇڭلار. ماقۇل، ئانى تۆكۈۋېتىپ، ئۇنى قەتئىي ئىچىپ پۇرىقىنى تارتسىن كېلىپ قالمىسۇن. ئۇ چاغىڭىزدا ئانى تۆكۈۋېتىپ، قازاننى يۇيۇپ، ئاندىن پاكىزلەپ، ئۇ چاغدا پايدىلانساڭلار بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنىچۇ دېگەن. ئەمدى بۇ يەردە ئېشەكنىڭكى گۆشىنىڭ ئۆزى ھارام، ئۇنى قايناتقان ئاشۇ قازاننىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ پاسكىنا بولىدۇ. پاسكىنا بولغاندىكى پاسكىنا نەرسىنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا نېمە؟ ھارام بولىدۇ. ئۇنداق بولغاندىكى بۇ نەرسىنىڭكى ئۆزى سۇندۇرۇۋېتىش نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. بۇنىڭغا قارىتا ئۇنىڭدىن مەنپەئەت ئېلىشقا بولمايدىكەن. يەنى دۇرۇسكەن، ئۇنى تۆلەپ بېرىش دېگەن ئىشچۇ بولمايدىكەن. چۈنكى پەيغەمبەر بۇ سۇندۇرۇۋەتتىڭلار دەيدۇ ئىمام بۇخارىي. ئۇنداق بولغاندىكىن بۇ سۇندۇرۇۋاتىمىز بۇنى دەيدۇ ئەمدى. ئەمدى كېيىن ئاندىكى پەيغەمبەر بۇنى سۇندۇرماي، ئۇنى يۇيۇپ نېمە قىلىڭلار، ئۇنى پايدىلىنىڭلار دەپتىكەن. ئەگەر پايدىلىنىپ قالغان بولسا، ئۇ چاغىمىزدا بۇ نەرسىنى، مەسىلەن، تامبۇر دېمەكچى. دۇتار بىر نەرسە كېرەكلىكى ئۆزىنى ئۇنى ئىشلەتمەي، ئەمەلدە قالدۇرۇپ، ئۇنىڭ ئورنىغا ياكى بىر نەرسە ئالىدىغان قاچا بولامدۇ، ياكى بىر ئىشىك بولامدۇ، يا ياش بولامدۇ، يا باشقا بىر نەرسە ئىشلەتسەڭ بولىدۇ دېمەكچى. ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. كىردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىگە ۋە پەيغەمبەر كەبىنىڭ ئەتراپىدا 360 دانە بۇت بار ئىدى. نۇسۇب دېگەن مۇنداق دەسەبەدە تىكىلدى دەيدۇ. مۇنداق ھەر بىر قەبىلە، ھەر بىر يەردىكى ئادەم بىر بۇت قىلىۋالاتتى. شۇ يەرگە تىكلەنگەن بۇتچۇ بار ئىدى. قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھالىتىكى مېنىڭ باشلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام سانچىيدۇ شۇ بۇتلارغا بىر ياغاچ بىلەنكى ئۆزى قولىدا. ئۆزى قولىدىكى بولغان ياغاچ بىلەن ئۆزى نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام سانچىپ ھەر بىرسى جاھىل ھەق ۋازاھەت باتىل دەپ مۇشتاقچۇ سانجىدى. ۋە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ ھالىتىكى دەيدۇ. جاھىل ھەق ۋازاھەت باتىل دېگەن ئايەتنى ئوقۇپ ھەر بىرسى سانچىپ بۇنى چۈشۈرۈپ مۇشتاق قىلىپ نېمە قىلىۋاتقان سۇندۇرۇۋاتقان. دەيدۇ. ئۇنداق بولىدىكەن، مۇشۇنداق بۇت، مۇشۇنداق بىر نەرسە كېرەكنىكى ئۆزىنى بىر ئادەم ئۆزى سۇندۇرۇۋەتتى، مۇنداق قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. ئۇ نېمە ئەمەس ئۇ؟ خاتاچۇ ئەمەس. دەيدۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن ئائىشە بېرىتتى، تۇتقان ئىدى ئۆزى ئۈچۈن بولغان بىر سەھۋىگە. ئۆزى ئۈچۈن بولغان ئۆينىڭ ئىچىدە دولاپ باركەن. بىز ھازىرقىدە جازا دەيلى ئەمدى. بۇ سەھۋىنىڭكى ئۆزى بەزى ئۆلىمالارنىڭ ئۆزى مۇنداق ئولتۇرۇپ، مۇنداق ئۆينىڭكى راپراپ دەيدىكەن. راپراپ دەپ مۇنداق ئۆيدە قويىدىغان ئېگىزرەك بىر يەركەن. ياكى بولمايدۇ، قاچا-قۇچا قويىدىغان مۇنداق بىر ھازىرقى دولاپ دەيلى ئەمدى، يەنى جازا. قاچا-قۇچا قويىدىغان جازا ئىكەن. ياكى بولمايدۇ، ساندۇق دەپ بىر نەرسە ئىكەن مۇشتاق. يا ئەدىيالدەك مۇنداق بىر نەرسىچۇ شۇكەن. زەدىگال دەيمىزغۇ ئەمدى، ئۆينىڭكى نېمىسى. مۇشۇنداق يەنە ئاشۇنداق بىر نەرسە ئۆزىگە مۇنداق ئارتىپ قويىدىغان ئۆينىڭ ئىچىدە، مۇنداق ئېگىزرەك ئۆينىڭ نېمىسى تام مۇنداق چىرايلىق بولسۇن دەپ، ئۇ يەر بۇ يەرگە ئايىمىز ئايلىنىپ قويىمىزغۇ ئەمدى. مۇشۇنداق بىر نەرسىگە نېمە، مانا ئائىشەم بىر پەردىنى تۇتتىكى، ئۇنىڭدا بارتۇر تىمسال بار. يەنى تىمسال دېگەن، يەنى ھازىر دېگىنىمىزدەك، مۇشۇنداق جانلىق ھايۋانلارنىڭ ئۆزىنىڭكى سۈرىتى ئەكىپ قويغان بىر نەرسە بار، بىر نېمىنى شۇ تۇتۇپتۇ. شۇ ئۆي بولغاندىن كېيىن چىرايلىق قىلىمەن دەپ. شۇنىڭ بىلەن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يېتىۋەتتى دەيدۇ. ھە، باشقا رىۋايەت ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام كىرمىدى. نېمە بولدى يا رەسۇلاللا دېگەن ۋاقىتتا، نېمىشقا مانا قىلىسىز دەپ دېگەندىكىن، ئاندىن كېيىن بۇنى ئاندىن يېتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ياستۇققا چوقۇپ بەردى دەيدۇ. بۇنى يېتىۋەتتى. شۇ يېتىۋاتقاندىن كېيىن بۇنىڭدىن ئائىشەم ئىككى ياستۇق قىلىپ تۇتتى. ئىككى ياستۇق قىلىپ بەردى. مانا بېرىتى بۇ ئىككى ياستۇق ئۆيدە. مانا بۇنىڭ ئۈستىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئولتۇردى. دەيدۇ. يەنى مۇشۇنداق، مانا ئىسلام دىنىمىزدىكى روھىغا ئۇيغۇن بولمىغان، ئاشۇنداق لەھۋ-لەھەب، ئويۇن-تاماشىنى ئېلىپ كېلىدىغان مۇشۇنداق بىر نەرسە بولغان بولسا، ياكى بۇت، ياكى ئۆينىڭ ئىچىگە ھازىرقىدەك، ئاي، بۇتنىڭ ئۆزىنى نېمە قىلدىغۇ ھازىر، بىر مەدەنىيەتنىڭ نېمىسى دەپ. ئەگەر بىر مۇسۇلماننىڭ ئۆزى، نېمە، مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ نەرسىنىڭ ئۆزى ئۇنى چېقىۋېتىپ، ئۇنى قەتئىي ئىشلەتمەي، ئۇنى باشقا بىر نەرسىگە ئىشلىتىشكە ئەگەر ئىمكان بولسا، ئۇنى ئىشلەتسەكچۇ بولىدۇ. ئۇنى شۇ ھالەتتە قويۇشقىچۇ بولمايدۇ، دەيدۇ ئەمدى. بابۇ مەن قاتەلە دۇنە مالىھى. بۇ بىر كىشىنىڭكى، مانا ھۆكۈمىنى بايان قىلىشنىڭ بابىدۇركى، مانا ئۇرۇشتى بۇ ئادەم ئۆزىنىڭكى مېلىنى دەپ. ئۆزىنىڭكى مېلىنىڭ تەھدىتى نېمە قىلدى؟ ئۇرۇشتى. يەنى قوغدايمەن دەپ ئۇرۇشۇپتۇ. ئۇرۇشقان بولسا، بۇ ئادەم ئەگەر شۇ ئۇرۇشتا ئۆلۈپ كەتسە قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى دۇنە. دۇنىنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى تەھتە دېگەن مەنىدە ئىكەن. تەھتە دېگەن مەنىدە بولغاندىكىن، بۇ يەردە ئۆزىنىڭكى مېلىنىڭ تەھتىدە دېگىنى، يەنى بىر ئادەم ئۆزىنىڭ مېلىنى باشقا بىر نەرسە قوغداش ئۈچۈن جەزمەن ئۆزىنىڭكى تەھتىگە ياكى يان تەرىپىگە مۇشۇنداق تۇتۇپ قوغدايدىغان گەپ. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى لازىم بولغان مەنا قاۋۇ، يەنى بىر ئادەم ئۆزىنىڭكى مېلىنى قوغدايمەن دەپ، ئۇنى ئوغرىلاپ ئېلىپ كېتىشتىن، بۇلاڭچىلاردىن، مانا قاراقچىلارنىڭكى ئۆزىدىن قوغلايمەن دەپ ئۆلۈپ كەتكەن بولسا، مانا ئۇرۇشقان بولسا، ئۇرۇشۇپ بۇ ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ قانداق بولىدۇ؟ بۇ نېمە بولىدۇ؟ شېھىتچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئابدۇللا ئىبن ئەمر رازىياللاھۇ تائالا ئەنھۇما رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. بىر ئادەمكى ئۆلتۈرۈلسە، بۇ ئادەم ئۆزىنىڭكى مېلىنى قوغدايمەن دەپ ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلگەن بولسا، بۇ ئادەم نېمىدۇر؟ ئۇ شېھىتتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى ئۆزىنىڭكى مېلىنى قوغدايمەن دەپ. بىر مەيلى ئۇ ئالماقچى بولغان ئادەم مۇسۇلمان بولسۇن، مۇسۇلمان بولغان ۋاقىتتا ئۆزىدىمۇ بۇ ئادەم شۇ مالنىڭكى ئۆزىنى قەتئىي ئۆزىنىڭكى مۈلكى بولغاندىكىن ئۆزىگە نىسبەتەن مۇقەددەس، ھالال. ئۇنداق بولغاندىن كېيىن ئىككىنچى بىر ئادەم ئالىمەن دېگەن ۋاقىتتا جەزمەن بۇنى قوغداش كېرەك. ئەگەر قوغداش يولىنىڭكى ئۆزىدە دەيدۇ. مانا ئالدى بىلەن، قوغداش يولىدا ئەگەر قالغان ۋاقىت ئۆزىدە ئالدىن نېمە قىلماسلىق كېرەك، ئەگەر ئاشۇنداق قىلىپ قالسا بۇنى مانا ئۆلتۈرۈش كېرەك دەپ مۇشۇنداق دەيدۇ. ئەگەر مەن مۇشۇنداق ئۆلتۈرىمەن، مۇشۇنداق قوغدايمەن دەپ ئۆلۈپ كەتكەن بولسا، بۇ شېھىت. شېھىت بولىدۇ. ئەگەر شۇ جەرياندا بۇ ئادەم ئوغرىنىڭ ئۆزىنى ئۆلتۈرگەن بولسا، ئۆلتۈرگەن ئادەم دوزاختا، ما ئادەمگە ھېچقانداق جىنايەتچۇ كەلمەيدۇ دەپ نېمە قىلىمىز ئۇنى؟ بۇ ھۆكۈم قىلىمىز. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە ئىمام بۇخارى مۇشۇ رىۋايەت قىپتۇ. باشقا ھەدىس مۇھەددىسلارنىڭكىدە بىر ئادەم مەن ئۆزىنىڭكى مېلىنى دەپ، ئۆزىنىڭكى ئابرۇيىنى دەپ، ئىناۋىتىنى دەپ دېگەنلىدەك مۇشتاق نېمە بار؟ مەزمۇنچۇ بار. مەن مۇشۇ مەزمۇندا ئۆلگەن بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى مەن شېھىت بولىدۇ. شېھىت دېگەن قانچە؟ شېھىتنىڭكى ئۆزى ئىككى خىل. بىرسى ھەقىقىي شېھىت. بۇ ھەقىقىي شېھىت دېگەن رەسمىي ما تەرەپ مۇسۇلمان، ئا تەرەپنىڭ ئۆزى رەسمىي كاپىر، شۇ ئۇرۇش مەيدانىدا ئۆلۈپ كەتكەن بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزىگە ما دۇنيادىمۇ شېھىت، ئۇ دۇنيادىمۇ شېھىت. ئەمدى ما دۇنيا شېھىت دېگىنىمىز، شېھىت بويىچە مۇئامىلە قىلىپ، بۇ ئادەمنى يۇماي، مانا شۇ پېتى ناماز ئوقۇساق ئوقۇپ، بىزنىڭ ھەنىپىيەمىزدە ئوقۇپ، شۇ بىلەن ناماز نېمە قىلىپ، ناماز ئوقۇيالىسا بولۇۋېرىدۇ. شۇ ئاپىرىپ، كىيىم بىلەن ئاپىرىپ، قېنى بىلەن ئاپىرىپ دەپنە قىلىمىز. دەپنە شۇ قىلىمىز. يەرلىك شۇ كۆمىمىز. بۇ ھەقىقىي شېھىت. بۇ ئۇ دۇنيادىمۇ شېھىتكى. مانا ئاشۇ قېنى تۆكۈلۈپ بولغۇچە بۇ ئادەمگە جەننەتنىڭ دەرۋازىسى ئېچىلىپ بولىدۇ. ئۇ يەرگە بەرگەن مۇكاپات ئاللا تائالا پەۋقۇلئاددە بۇ ئادەمگە. مۇنداق نېمە شېھىت؟ يەنە بىرسى ھۆكۈم شېھىت. ھۆكۈمدىكى، يەنى ما دۇنيادا ئەمەس، ئەمما ئۇ دۇنياغا بارغان ۋاقتىمىزدا ئاللا تائالا مانا ئۇنىڭ نېمە بېرىدۇ؟ شاھادەت ماقامىنى شۇ بېرىدىغان گەپ. شاھادەت ماقامىنى بېرىپ، شېھىتلەر ماقامىنى بېرىپ، ھەقىقىي ئاللانىڭ يولىدا جىھاد قىلىپ ئۆلگەن كىشىلەرنىڭ شېھىتىنى بېرىپ، شۇ شېھىتلەرگە قانداق مۇكاپات بەرگەن بولسا، ما دۇنيادىمۇ شۇنداقچۇ، نېمە، ئۇ دۇنيادىمۇ شۇنداق مۇكاپات بېرىدۇ. ئەمما ما دۇنيادا بۇ ئادەمگە ھەقىقىي شېھىتنىڭكى نېمىسى ئىشىچۇ كەلمەيدۇ. يەنى ئۇنى قانداق قىلمايدۇ؟ يۇمايمىز، تارىمايمىز ئەمەس. ئۇنى نورمال ئادەمدەك يۇپ تاراپ ناماز ئوقۇپ قىلىمىز. ئەمما بۇ يەردە شېھىت دېگەن ئاخىرەتتىكى كۈنىگە نېمە ئۇ؟ شېھىت دېگەنچۇ بولىدۇ. ئۇ دۇنيادا ئاندىن كېيىن ئاللا تائالا بۇ ئادەمنى مانا ئاشۇ ئاللا يولىدا ئۆلۈپ كەتكەن شاھادەت شېھىت بولغان كىشىلەرگە قارىتا مۇئامىلىچۇ قىلىدۇ دېگەن نېمە بۇ؟ ھۆكۈم. يەنى بۇ شېھىت بولغان شېھىت ھۆكۈم. ھۆكۈم جەھەتتە شېھىت بولىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى بۇ يەردە يەنە بىر ئۆزىنىڭكى مېلى دېدى، دىنى دېدى، ئابرۇيى دېدى، ئۆزى ئائىلىسى دېدى. مەن باشقا ھەدىسنىڭ ئۆزىدە مۇشتاق بۇنى قوغدايمەن دەپ ئۆلۈپ كەتكەن بولسا، جەزمەن شېھىت. ئەگەر بۇ ئىشنىڭ ئۆزىنى مەيلى مۇسۇلمان قىلسا مۇشتاق بولىدىكەن، ئەگەر كاپىرلار بىزنىڭكى ھازىرقىدەك مېلىمىزنى ئېلىۋالدى، مېنى بۇلىدى، تالىدى، ھېچقانداق بىر نەرسىمىز قويمىدى. مېنى مۇشۇ مالنى قوغدايمەن دەپ، ماقۇل ئادەم مىللەت ۋەتەنگە كارى يوقكەن. مەن ئۇنى قىلسام بولمايدۇ دەپ، ئاشۇنى ئېلىۋالىمەن دەپ، ئاشۇنى قارشى تۇرۇپ، ئۇنىڭ شۇ مەيداننىڭ ئۆزىدە ئۆلۈپ كەتكەن بولسا، رەسمىي شېھىت بولىدۇ. ما دۇنيادا ھەقىقىي شېھىت بولمىسا، ئۇ دۇنيا نېمە؟ شېھىت. شۇنىڭدەك ئۆزىنىڭ ئابرۇيىنى، ھازىر بىزنىڭكى ئابرۇيىمىز قايەرگە كېلىۋاتتى؟ مانا ئاچا-سىڭىللىرىمىز، تۇغقانلىرىمىز، قالغان ئاياللىرىمىزنىڭ ئابرۇيىنى قوغدايمەن دەپ، شۇنىڭغا قارشى تۇرۇپ، رەسمىي كۈرەش قىلىپ، ئۇ ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، مانا نېمە بولىدۇ؟ رەسمىي شېھىت بولىدۇ. شۇنىڭدەك ئابرۇي، ئىناۋەت، بالا-ۋاقىلىرى، دىنى، ھەم دىنى دەپ بار. ئۆزى دىيانىتى قوغدايمەن دەپ، ئۆزۈمنىڭ ئىسلام دىنىنى قوغدايمەن، ما گۇينىڭ ئۆزى ھازىر ما يەردە بىزنىڭ بالا-ۋاقىمىزنىڭ ئۆزىنى ما يەردە كاپىر قىلىۋاتىدۇ. كاپىر قىلىۋاتىدۇ، بۇنىڭ پۈتۈنلەي تەلىمات، مائارىپنىڭ ھەممىسى ئەمەلگە قالدۇرىمەن، بۇنىڭغا قارشى تۇرىمەن دەپ، دىنىمىزنى ئۆگىتىمەن، مۇشۇنداق يايىمەن، مۇشۇنداق خەقنىڭ ئوتتۇرىسىغا مەن ئۇقتۇرىمەن دەپ ئۆلۈپ كەتكەن بولسا، رەسمىي شېھىت بولىدۇ. ئانداق بولغاندىكىن بىز مۇشۇنى قاراپ باقساق، مۇشۇنى قاراپ باقساق، مانا ئۇ دۇنيادا شېھىت بولغاندىن باشقا، بىرىنچى دەرىجە شېھىت بولغان، ما دۇنيادىمۇ، ئۇ دۇنيادا بولغان شېھىتلىككە شۇنداق بىر نېمەتكە مانا ئېرىشىۋاتقان، ئېرىشىپ ئالدۇرۇۋاتقان كىشى. ئاللا مۇنداق مۇكاپات بەرگەن بىزگە. مانا بۇ، ئەمما ئازراق ئەمدى جاپا تارتتۇق، نېمە قىلدۇق؟ توغرا، ئۇ بار. مانا زېمىنىمىزنى قوغلاندۇق، مۇشۇنداق ئۆلتۈردۇق، نېمە قىلدۇق؟ ئەمما بىز شۇنىڭغا قارىتا مانا توختاپ قالماي، قورقماي، شۇ ئىشنى قىلغان بولساق، بۇ دۇنيا، ئۇ دۇنيانىڭ ئۆزىدە بىز نېمە بار ئۇنىڭدا؟ مەنپەئەتنىڭ ئۈستىدە بار. ئەگەر ھەقىقىي جىھاد ئۇرۇش بولماي تۇرۇپ، مانا مۇشۇنداق ئۆلۈپ كەتكەن بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە؟ يەنە شېھىت. ئەگەر رەسمىي ئۇرۇشۇپ ئۆلۈپ كەتكەن بولسا، تېخى ئۇ شېھىت، ما شېھىت. قاتمۇقات شېھىت بولىدىغان گەپ. ئۇ چاغدا بۇنىڭكى مۇكاپاتى، ئەگەر ھايات قالغان بولساق، ئاللا تائالا بىزنى غازى قىلىپ، ئۇنىڭدىن باشقا ئۆلۈپ كەتكەن بولساق، ئۇ دۇنيادا بولغان مۇكاپاتى ئەبەدۇل ئەبەد، ھېچقانداق بىر ئادەم كۆڭلى كەچمەيدىغان مۇكاپات شۇ بار. مانا مۇشۇنداق چۈشەنچىلەر بىز ئاشتا ياشىغان بولساق، شۇنى ئەمدى ئۇقتۇق، ئۇنى بىز ئامال بولالمىدى. مۇشۇنداقچۇ ھەقىقەتنىڭ ئۈستىدە. بىزنىڭ ئىشىمىز مۇشۇنداق ياخشى ئىش ئەمدى. يەنە دېمەك، بىر ئادەم ئۆزىنىڭ مېلىنى قوغدايمەن، ئائىلىسىنى، ۋەتىنىنى، دىنىنى قوغدايمەن دەپ مۇشۇنداق ئۆلگەن بولسا، بۇ ئادەم شېھىت بولغاندىكىن، يەنە شۇنىڭغا قارىتا بۇ ئادەم، ئا ئادەم ئارقىلىق زۇلۇم قىلغان بولسا، بۇنىڭ قارشىلىقىغا ئاللا مۇكاپات، شاھادەت دېگەن مۇكاپاتنى بېرىدۇ دېگەن گەپ ئەمدى. بابۇن، ئىزا كەسەرە قەسئەتەن ئەۋ شەيئەن لىغەيرىھى. بۇ بىر بابتۇر. قاچانكى سۇندۇرسا بىر ئادەم بىر قاچىنى، بىر سۇندۇرۇپتۇ. ياكى بىر شەينى، بىر شەينى سۇندۇرۇۋەتتى ئۆزىنىڭ غەيرى ئۈچۈن. يەنى ئۆزىنىڭكى، ئۆزىنىڭ بولمىغان باشقا بىر ئادەمنىڭ قاچىسىنى ياكى باشقا بىر نەرسىنى سۇندۇرۇۋاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى قانداق قىلىدۇ بۇ ئادەم؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر قېتىم ئۆزىنىڭكى بەزى ئاياللىرىنىڭ قېشىدا ئىدى. بەزى ئاياللارنىڭ قېشىدا تۇرۇپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇنىڭ بىلەن ئۆۋەردى ئۇمماھاتۇل مۇئمىنىننىكى، مۇئمىنلارنىڭ ئانىسى بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالام بەزى ئاياللىرىنىڭ بىرسى ئۆزىنىڭكى خادىمى بىلەن بىر قاچىنى ئەۋەتتىكى، قاچىدا بىر يېمەك بار. بىر يېمەك بار، قاچىسىنى ئۆزى بىر ئايال قولى بىلەن ئەۋەتىپتۇ. ۋاي پەيغەمبەر ئەلەيھىسسالام يېسۇن دەپ باشقا بىر ئايالنىڭ قېشىدىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ چاغنىڭ ئۆزىدە. شۇنىڭ بىلەن ئۇردى دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا بولغان ئايال، ھېلىقى ئېلىپ كەلگەن قۇلنىڭكى قولىنى ئۇردى. بىيەدىھا دېگەن زېمىر قولغا. خادىم بولسىمۇ، خادىمنىڭكى ئۆزى بۇ ھەم مۇزەككەر، ھەم مۇئەننەسكە ئىشلىتىلىدۇ. شۇ ئېتىبار بىھا دەپ مۇئەننەس كەلتۈرۈش شۇ. ئېلىپ كەلگەن ھېلىقى قۇلنىڭكى، قۇل ئايالنىڭ قولىنى ئۇردى. ئۇردىغاندىكى شۇنىڭ بىلەن ھېلىقى سۇندۇرۇۋەتتى دەيدۇ. كۈنلەپ ئەمدى. مەن مۇشۇ يەردە تۇرسام، مېنىڭ ئۆيۈمدە تۇرۇپ، يەنە يېمەكنى ئەكىپتۇ دەپ قاپتۇ. ئۇرۇپلا، شۇ بەزى رىۋايەتتە بۇ ئايشەمتى دەيدۇ. ئايشەمنىڭكى ئۆيىدە ئىكەن. شۇنىڭ بىلەن بۇ يەردە زەينەپ جەھش دېگەن ئايالمۇ بىرسى ياكى باشقا بىر ئايال. شۇڭا قانداق قىلغان بۇ يېمەك سەل ئۇسسا ئىكەن. شۇڭا بۇ يېمەكنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يېسۇن دەپ ئەۋەتىدىكەن. ئەۋەتكەندىن كېيىن كۈنلۈكى تۇتۇپ، شۇڭا ھېلىقى قولىنىڭكى قولىنى ئۇرۇپلا تاماقنى، قاچا سۇندۇرۇۋاتىدىكەن. سۇندۇرۇۋاتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن قانداق قىلدى؟ يەنە باشقا رىۋايەتتە، ۋاي، بۇنداق قىلساڭ بولىدۇ، بۇ بولمايدۇ. ئەمدى بۇنى قىلىۋەتتىڭ سەن، قاچىغا قاچىنى بەر، ما يېمەك يېمەكنى بەر دەپ باشلىدى دەيدۇ. دېگەندىن كېيىن ما رىۋايەتتە شۇنىڭ بىلەن بەدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بەدى ھېلىقى قولغا ساغلام قاچىنى ۋە ئېلىپ قالدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام سۇندۇرۇلغان قاچىنى ئۆزى ئېلىپ قالدى. ما قاچىنى ئېلىپ قېلىپ، ماڭا ساغلام قاچىنى بەر دەپ. ئايەت سەن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئا ئىشنى قىلغاندىن كېيىن، ۋاي، دەرھال ئۇنى تۇتۇپ ئۇنداق قىلما دەپ، ئا كەلگەن، ئا قۇلنىڭ ئۆزى سەن كەتمە، تۇرۇپتۇ دەپ، ئاندىن كېيىن يېڭى بىر ساغلام قاچىنى ئېلىپ، ئاندىن كېيىن بېرىپ، قالغىنى ئاندىن كېيىن ما يېمەكنى يەڭلا دەپ مۇشۇنداقچۇ قىلغانتى بىر رىۋايەت بار. باشقا. مۇشۇنداقچۇ قىلدى دەيدۇ. يا بۇ يەردە ئاساسەن، يەنى مۇشۇنداق سۇندۇرۇۋاتقان بولسا، ئۇنىڭكى نېمىسىنى، ئاشۇ ئوخشىشىنى شۇ بېرىش كېرەك، مىسلىنى. دەيدۇ ئەمدى. ئەمدى مانا ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان يەنە بىر رىۋايەت باركەن، بۇ يۇقىرىقى ھەدىسنىڭكى ئەينى شۇكەن، ئەمما سەنەد ئوخشىمايدىكەن. بابۇن. بۇ بىر بابتۇر. قاچانكى يىقىتىۋاتسا بىر ئادەم بىر تامنى، قانداق سۇندى يىقىتىۋاتسا، پەس ياساپ بەرسۇن ئۇ ئادەم، شۇ يىقىتىۋاتقان تامنىڭ ئوخشىشىنىچۇ ياساپ بەرسۇن. دەپتۇ. ئەمدى بىر ئادەم قانداق بولدى، بىر ئادەم تېمىنى يىقىتىۋېتىپتۇ. يا بىر يەرنى كولىدىمۇ، يا بىر ئىش قىلدىمۇ، ئىش قىلىپ، يا ھازىرقىدەك، ماشىنىدا مۇشۇنداق چوڭ، ماشىنىلارنىڭ ئۆزىنى ئۇرۇپ مۇشۇنداق قىلىۋاتتىمۇ؟ ئاشۇنداق قىلىۋاتقان بولسا، ئىسلام دىنىمىزنىڭ ھۆكمى ئەينەن ئاشۇنداق قىلىپ بېرىش كېرەك، ئۇنىڭكى ئۆزىنى ياساپ بېرىشچۇ كېرەك. ئاندىن كېيىن بۇچۇ تۈگەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. دېدى ئەبى ھۇرەيرە، مانا دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەم بەنى ئىسرائىلدا بىر ئادەم بارتى. دېيىلتى ئۇنىڭغا جۈرەيج دېيىلتى. بۇ ئادەم ناماز ئوقۇۋاتىتتى. شۇ ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزى كەلدى بۇ ئادەمنىڭ قېشىغا، ئۇنىڭكى ئاپىسى كەلدى. ئاپىسى كېلىپ بۇ ئادەمنى قىچىدى. ھەي جۈرەيج، مەيە چىق دەپتۇ. شۇڭا بۇ ئادەم ئۇ ئاپىسىغا جاۋاب بېرىش ئۇنىمىدى. ئەمدى باشقا رىۋايەتتە، مەن ھازىر دەيدۇ، دەپ ئەمدى جاۋاب ئۇنىماي ئۇ ئادەم دېدىكى، جاۋاب بېرىمەنمۇ ئاپامغا ياكى ناماز ئوقۇيمەنمۇ؟ قايسى قىلسام بولا دەپ ئىككىلىنىپ قاپتۇ. ئىككىلىنىپ قالغان ۋاقتىدا ئەمدى شۇ ئىككىلىنىپ تۇرۇش يەنە كېتىپتۇ بۇ ئايال ئاپىسى. ئاندىن كېيىن بۇ ئاپىسى بۇ ئادەمنىڭ قېشىغا ئىككىنچى قېتىم يەنە كەلدى. كەلگەن ۋاقتىدا ئۇ ئادەم، يەنە جۈرەيج مۇشۇ گەپنى قىلىپ تۇرىدىغان گەپ. ئۇنىماي. جاۋاب بەرمەي، ماقۇل دېمەي. شۇنىڭ بىلەن ئۇ ئايال دېدىكى، ئى ئاللا، مېنى بۇ جۈرەيجنى ئۆلتۈرمىسە، ھەتتاكى كۆرسەتسە بۇنىڭغا مۇمىساتنى، پاھىشۋاز ئاياللارنى كۆرسەتمىگۈچىلىك ئۆلتۈرۈۋاتمىسىلا دەپ دۇئا ئىبادەت قىلىۋاتتى. ئەمدى مۇمىسات دەيدۇ، مۇمىسۇن دېگەن گەپنىڭ ئۆزى پاھىشۋاز. پاھىشۋاز داۋاملىق زىنا قىلىپ تۇرغان ئايال. ئايالنىڭ ئۆزىنى ئەرەبچىدە مۇمىسات، مۇمىسۇن دەيدىكەن، مۇمىسەتۇن دەپ. ئاندىن ئۇنىڭدىن شۇ ئايالنىڭكى يۈزىنى كۆرمىگۈچىلىك، شۇنداق ئالاقە قىلمىغۇچىلىك، ئاشۇنىڭكى زىيانغا ئۇچۇرۇپ قالمىغۇچىلىك بۇنى ئۆلتۈرۈۋاتمىسىلا دەپ دۇئا قىپتۇ. قانداق قارىغان چاغدا بۇ ئايال بۇ ۋەلى ئەۋلىيا ئايالكەن، بۇ ئايالنىڭ دۇئا ئىجابەت بولىدۇ ئەمدى. ۋە بىر جۈرەيج بىر كۈنلەردە ئۆزىنىڭكى ئىبادەتخانىسى ئىدى. ئىبادەتخانىسى بولغاندىن كېيىن دېدى بىر ئايال، جەزمەن مەن پىتنىگە تاشلايمەن جۈرەيجنى دەپتۇ. دەپ مۇشۇنداقچۇ دېدى، دېدى. ئەمدى شۇ ۋاقىت ئۆزىدە شۇلار ياشاۋاتقان شۇ جەمئىيەتنىڭ ئۆزىدە زىنا قىلىش ئەڭ ئېغىر گۇناھ دەپ ھېسابلايدىكەن. ئەڭ ئېغىر دەپ گۇناھ دەپ ھېسابلىغاندىن كېيىن يەنە بىر نېمىدە بۇنى ئاندىن كېيىن بۇ ھەسەت قىلىپ بۇ جۈرەيجكە باشقىلار بۇنى كىم ئېزىقتۇرۇۋاتىدۇ دەپ يەھۇدىيلارنىڭ ئۆزىدە بۇنى دېگەندىن كېيىن ئاشۇنى قاتساق بولدى دەپ چىدىماي ئاشۇنداق قىلغان بىر ئايال قوپۇپ مەن قىلىمەن دەپ ئاشۇنداق دەيدىكەن. بۇ يەردە شۇ ئەمدى بۇ. مانا سەل قىسقا ئوخشىمايدۇ، باشقا يەردە كېلىدۇ. شۇنىڭ بىلەن تەئەررەزەت لەھۇ. توغرا بولدى، بۇ ئايال شۇ جۈرەيج ئۈچۈن توغرا بولدى. ئەمدى ئىبادەت قىلىپ تۇرسىمۇ قانداق بولدى؟ ئىبادەتخانا ئىچىگە كىرىپ، ۋاي ئۆزىنىڭ چىرايلارنى كۆرسىتىپ، مۇشۇنداق قىلدى. قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئايال بۇ جۈرەيج گەپ قىلدى، ئۇنىمىدى. ياق، مەن ئۇنداق ئىشلار قىلغان بولمايدۇ، دەپ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن كەلدى. بۇ ئايال بىر پاتۋاققا ئادەمنىڭ قېشىغا كېلىپ، شۇنىڭ بىلەن ئۆزىنى ماكان قىلىپ تۇتۇپ بەردى. بۇ ئايال شۇ ئايالغا ئۆز نەپسىدىن. ئۆزى نېمە قىلساڭ مەيلى دەپ، ئۇ پادىشاھ ئايالغا قېشىغا مۇشتاقچۇ، ئەرنىڭ قېشىغا مۇشتاق قىلىپ بەردى. قىلىپ بەرگەندىن كېيىن ئۇ ئىش بولدى، ئاندىن كېيىن ھامىلىدار بولدى. شۇنىڭ بىلەن بۇ ئايال تۇغدى. بىر بالىنى تۇغدى. تۇغقاندىن كېيىن ئەنە باشقا رىۋايەتتە ھامىلىدار دېگەن گەپ بار. ئەمدى ھامىلىدار بولدى، قورسىقى يوقىلىپ قالغاندىن كېيىن نەدىن كەلدى دەپ ئىش بولدى. مانا ئەمدى، تۇغدى دەيدۇ. تۇغقاندىن كېيىن بۇ خاننىڭ ئۆزى ئاندىن كېيىن پادىشاھ دەيدۇ. ۋاي، مۇشۇنداق بىر ئايال، بىر ئېرى يوقتى. ھازىر بىر بالىنى تۇغۇپ قالدى، بۇ قاتتىق گۇناھ ئۆتكەزدى دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى. يا ئايال قېچىپ ئەكىرىڭلار دەيدۇ. ئەكىرىپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئايال دەيدىكى، جۈرەيجتىن بۇ بالا. جۈرەيجتىن تۇغۇلدى دەپتۇ. دېگەندىكى بۇلار ئاندىكى جۈرەيجنىڭ قېشىغا كەلدى، ئۇ جۈرەيجنىڭكى ئىبادەتخانىنىڭ ئۆزىنى سۇندۇردى. مەن ئۇنى ئۇ ئىبادەتخانا چۈشۈردى. چۈشۈپ ئۇنى تىللاپ، ئۇرۇپ، مۇشتاقچۇ قىلدى. قاندىن كېيىن شۇلار كەلدىما، كىم قىلدى بۇنى دەيدۇ. دېگەندىكى پادىشاھ سورىغاندىن كېيىن بۇ ئادەم مەن قىلمىدىم دەيدۇ. قىلمىدىم دەپ ئۇنى ئۇنىمايدۇ. سەن كىم قىلمىدىڭ دېسە، مۇشۇنداق دەۋاتمامدۇ دېگەندىن كېيىن، ئۇنداق بولسا دەپ بۇ ئادەم تەرەت ئالىدۇ، ناماز ئوقۇيدۇ. ناماز ئوقۇپ، مانا بۇ يەردە دۇئا قىلىدۇ. دۇئا قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن، ئى ئاللا دەپ، ئەينى باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن ئاپىسىنىڭ قېشىغا بارىدۇ. ئەي ئاپا، مۇشۇ ئىشنى قىلىپ، مۇشۇنداق، مۇشۇنداق ئىش بولدى، سىلىنىڭكى دۇئا قىلغانتىلەر، شۇ دۇئانىڭ ئۆزى ئىجابەت بوپتۇ. بۇنىڭغا قارىتا سىلەر ماڭا بىر دۇئا قىلىپ، دۇئانى ياندۇرۇۋاتسىلا دەيدۇ. ھە، ماقۇل دەپ بۇ ئايال دۇئا قىلىدۇ. دۇئا قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئادەم ناماز ئوقۇيدۇ، ناماز دۇئا قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئادەم بۇ ئىشنى قىلىپ بولغاندىن كېيىن ھېلىقى ئايال قېنى دەيدۇ. دېگەندىن كېيىن، ۋاي ماقۇل دەپ ئۇ ئايالنى يۈگۈتۈپ ئەكېلىدۇ. يەنە بىر رىۋايەتتە ھامىلىدار ۋاقتى دەيدۇ. ھامىلىدار ۋاقتى يېتىپ ئەكەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن مانا غۇلامچۇ، غۇلامنىڭ قېشىغا كېلىدۇ. جۈرەيج ئەمما رىۋايەتتە. دېگەندىكى جۈرەيج دەيدىكى، سېنىڭ ئاتاڭ كىمۇ يا غۇلام؟ ھەي بالا، سېنىڭ ئاتاڭ كىم دەيدۇ. دېگەندىكى دەيدۇ، ئەي غۇلام، رائىي. رائىي دەپ ھەممە ئادەم مەشھۇركەن، ئۇ يەردە بىلىدىغان، مېنىڭ مال باققان ئادەم شۇ دەيدۇ. دېگەندىكى دەيدىلەر ئۇلار، ئو، ئۇنداق بولسا، مانا، خاتا ئىش قىپتىمىز، دەپ ئاندىكى دەيدىكىن، ۋاي، بىز ياساپ بېرىلى سېنىڭكى ئىبادەتخانىڭنى، ئالتۇندىن ياساپ بېرىلى دەيدۇ. دېگەندىكى جۈرەيج دەيدۇ، ياق، لايدىن ياساپ بېرىڭلار، دەپ مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ مانىڭدا. ئەمدى مۇشتاق دەپ ئاندىن كېيىن، شۇڭا بۇ ئىشنى ئاشتاقچۇ تۈگىتىدۇ. يەنى دېمەك، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، مانا ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ۋە بابقا ئاساسەن بىر ئادەم بىر تامنى، يەنى ئانىكى ئىبادەتخانا سۇندۇرۇۋەتتى، نېمە، ئۇنى بۇزۇۋەتتى. بۇزۇۋاتقاندىن كېيىن ئۇنىڭ ئورنىغا لايكەن ئۇ، لايدىن ياساپ بېرىڭ دەپتۇ. ئانداق بولغان لايدىن نېمە قىلىش كېرەككەن؟ لاي بولسا لاي، قانداق بولسا شۇنداقچۇ ياساپ بېرىشچۇ كېرەككەن. دۆلەتمۇ شۇنداق قىلىدۇ، باشقىلارمۇ شۇنداقچۇ قىلىدۇ دەيدۇ. بۇ ھەدىسنىڭكى باب بىلەن مۇناسىپ بولغىنى شۇ. ئەمدى بۇ ھەدىس ناھايىتى جىق دەرسنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئەمدى ئىنشاللا يەنە باشقا يەردىن كېلىدۇ بۇنداق. مۇشۇ ھەدىسنىڭكى يەنە باشقا ئۇزارتىلغان، بىر قەدەر كەڭرى نېمىلىرى. يەنە دېمەك، مانا مۇشۇنداق ئەۋلىيا ئادەملەرمۇچۇ بار ئەمدى. شۇ چاغ ئۆتكەن يەنە بار دېمەكچى ئەمدى. بۇ يەردە ئەمدى ئا ئادەمنىڭ ئۆزى بەك ناماز ئوقۇيدىكەن، ئاپىسىنىڭكى ئۆزىگە مانا بۇ نېمە قىلىش كېرەككەن ئەسلى؟ بۇ نەپلى ناماز ۋاقتى ئۆزىدە ئاتا-ئانىسى گەپ قىلغان بولسا، ئۇنىڭغا ماقۇل دەپ ئىجابەت قىلىش كېرەك. پەرز نامازى بولمايدۇ. چۈنكى پەرز دېگەن ئاللانىڭكى ھوقۇقى. ئاللانىڭ ھوقۇقى ئىنساننىڭ ھوقۇقىدىن يۇقىرى بولىدۇ. ئەمما بۇنىڭدىن باشقا نامازنىڭ ئۆزىدە، مەسىلەن، نەپلى ناماز ياكى باشقا ناماز بولغان بولسا، ئۇ چاغدا ئاتا-ئانىسى جىددىي بىر ئىشقا قىچىرىپ قالغان ماقۇل دەپ بۇزۇۋېتىپ بولسىمۇ قىلىش كېرەك. بۇزۇۋاتقاندىن كېيىن ئۇنىڭكى قازاسى باشقىدىچۇ قىلىدۇ. مۇشۇنداق، مانا ئاتا-ئانىنىڭكى گېپىگە ماقۇل بولۇش دېگەن مۇشۇنداق نېمە مۇھىم. ئۇنىڭ ئۈچۈن ئاتا-ئانىسى بولغان ئادەمنىڭ ئۆزى، بالا ۋاقتىدىكى ئۆزىگە، مانا مۇشۇنداق بىر خاتانىڭ بولۇپ قالماسلىقى ئۈچۈن بۇنداق بىر ئىشلار بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە ساقلاپ تۇرۇپ، يا باشقا ئىش قىلىپ، بۇنداق بىر ئامالچۇ قىلىش كېرەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.